سلام علیکم برادرای عزیز، همه کسا خوش آمده. شروینار با ترینکت تبجه کمترتم با کانال ترینکا برادرای عزیز کسی خوشمانده مرحمت. شروینار مانا برادرها با ترینکا را سر دادیم. شروینار خیلی وعده کردیم ساعتی 11 مسکو 5 مسکو وقتی برادرها مانا 5 مسکو دا سر دادیم. کسی خوشمانده مرحمت. برادرای عزیز می نویسیم. شروینار کسی کدام رقمی را میگیره مرحمت. برادرای عزیز می نویسیم. رقمو را می نویسیم. شروینار کسی خوشمانده مرحمت. خوش آمده برادرای عزیزم و کسی خوش آمده به کانال شروینار. رقمو را میگیریم برادر قرطه را میکشیم. خوشمانده و مرحمت برادرای عزیز. کسی کدام رقمی را میگیره مرحمت برادرو. رقمو را می نویسیم. شروینار کسی کدام رقمی را میگیره مرحمت. اکای مصویف خوش آمده. اکا جان رقم 5 اکای مصویف خوش آمده برادرها. همه کسی خوش آمده به کانال شروینار. اکای مصویف خوش آمدی. برادرای از می نویسیم. شروینار رقمو را می نویسیم. برادرها قرطه را می کشیم. همه کسی خوش آمده برادرای از نویسی رقمو را. کلاس موندیم بچه کوی درویم. بله زنده باشین. اکای مصویب زنده باشی. اکا جان زنده باشی. شیرپلنگ برادرای عزیز لایکو را پبرس رنگ اکای مصویب میمونیم. شروینار لایک موندن به سمای برادرای عزیز مونه. برادرها مانا ترینکه را سر دادیم. شروینار چه خیلی که برادرها ابی دکشتیم وعده دادیم که ساعتی 5 مسکو خد سر میتیم. مانا برادرها ساعتی 5 مسکو. خوشمند و مرحمت. شروینار رقمو را میگیریم. کس جلانی دارم مرحمت برادر رقمش نویسه. برادرای از پبرس که رقمو را می نویسیم. شروینار کسی کدام رقمی را میگیره مرحمت رقمش بنویسه. رقمو را می نویسیم. شروینار خوشمند و مرحمت برادرای از رقمو را می نویسیم.
اکای محمد علی اودام هسته؟ بله اکای محمد علی رقم برادر نو افیر سر دادم. اکای محمد علی کدام رقمی را بگیری مرحمت حالی میدرویم برادرو نو برادرو من اینجا سیلکر روی کریسم شونو. اکای محمد علی کدام رقمی را میگیری مرحمت نو برادرو سیلکر روی کریسم. کدام رقم یک و سه اکای محمد علی. اکای محمد علی جان سوتا پرتو اکای مسوی برادر ختم شیروی نر سمو را میپرتیم برادر رو قرطه را میکشیم بازی را فهمون اکای چکلی بازی های اکای مسوی ترینکه براجون ترینکه توجیکی سری رقم 300 روبله 1800 روبل ویگرشه برادر عزیز اکای مسوی جلانی باشه مرحمت اکای جان رقمت بلند برومد 1800 روبل اوش شوتا. برادرای از رقم را می نویسیم شروع نر اکای مسوی رقم 5 تا میگیری براد جون. برادرای عزیز می نویسیم شروع نر همه کسا خوش اومده می نویسیم برادرو. برادرای عزیز رقم را می نویسیم. اکای محمد علی براجون سمو دوماد شیری نر سمو دوماد. شایسته دو بلو اومد اکای محمد علی. برادرای عزیز می نویسیم رقم را شیروی نر رقم را می نویسیم. سلام چی خیلی بازی دا اشتراک کنیم. اکای ابوبکر خوش اومدی اکای جون. اکای ابوبکر جون براجون رقم برادر سری رقم 300 روبل بازی ترینکه 1800 روبل ویگرشه شیر نر جلانی باشه مرحمت. خوش آمده برادرو اکای ابوبکر رقم 2 4 6 7 خولیه کدام رقمیش میگیری مرحمت. بله بله اکای محمد علی گذاشت اکای محمد علی جون پول دومدگی براد. برادرای از رقم ها را می نویسیم شیروی نر همه کسا خوش اومده رقم ها را نویسیم قرطه را کشیم کاسه میزنه اوش شوا. رقم ها را می نویسیم شیروی نر. می نویسیم برادرای عزیز کسی کدام رقمی را میگیرم مرحمت رقم 2 4 6 7 خولیه خوشمند و مرحمت نویسه برادرای عزیز. نصیب جون چند سمای اکای نصیب جون خوش آمدی براد جون 300 روبل براد 300 روبل 1800 روبل ویگرشه چند رقمی میگیری برادر مرحمت سری رقم 300 روبل. رقم 4 اکای نصیب جون رقم 5 و 6 برادرای عزیز که خوش من رقم 5 و 6 برادرها گیره قرطه را کشیم همه کسا خوش آمده شیروی نر. رقم 6 و 7 برادرها موندگی های رقم 6 و 7
همه کسا خوش آمده. شیروینا رقم 6 و 7 موندگی خویشمند و مرحمت. رقم 6 و 7 می نویسیم. شیروینا رقم ها را می نویسیم. سیصد روبل لکه نبی جان اومد. 00 برادرای از می نویسیم. نصیب جان نویسیم اگر نصیب جان. برادرای عزیز رقم را می نویسیم. شیروی نر رقم 267 موندگی خویشمند مرحمت. رقم 267 یگان خویشمند است. رقم 267 دا رقم 267 می نویسیم. رقم را شیروی نر رقم را می نویسیم. قرطه را می کشیم. رقم را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را می گیرم مرحمت. برادرای عزیز نویسه. شیروی نر رقم را می نویسیم. همه کسا خوش آمده. شیروی نر لایک های پاپراتسک میمونیم. برادرای عزیز کسی کدام رقمی را می گیرم مرحمت. رقم 267 خولیه. خویشمند و مرحمت. برادرای عزیز کسی جلند را مرحمت بنویسه. رقم شد. خوش آمده برادرای عزیز. همه کسا خوش آمده به کانال شیروی نر. می نویسیم رقم را. هفت برادرها خولیه. رقم 267 یگان خویشمند است. رقم 267 دا کارته را کشیم. اکای نصیب جان شیر نر حال برادرها رقم ها را گیرن کارته را میکشیم. شیر نر کارته را گیرن کارته را میکشیم. شیر نر رقم 267 موندگی برادر حال کارته را میکشیم. اکای نصیب جان شیر نر 1 دقیقه برادر حالی میکشیم. خوش آمده برادرای عزیز. همه کسا خوش آمده. رقم 267 برادرها موندگی های. رقم 267 موندگی شیروی نر کسی خوشمند مرحمت. رقم 267 برادرها موندگی کسی جلند را مرحمت نویسه. خوش آمده برادرای از لایک ها پاپراتسک میمونیم. شیروی نر لایک مونده به اسم لایک ها را مونی برادرها کسی کدام رقمی را میگیره مرحمت. رقم 267 برادرها خولیه. رقم 267 برادرها خولیه کسی خوشمند مرحمت نویسه. رقم را برادرای از رقم را می نویسیم. رقم 267 برادرها خولیه. اکای ازمانون بله چند سومای پریز چند قا اکا جا 300 روبل سری رقم شای برادر. یه رقم میگیری 2 رقم میگیری مرحمت. 300 روبل 1800 روبل ویگری شای. اکای عبدالمنون جلندی باشه اکا جان مرحمت. برادرای که ای توجیکستان میگیره کارتای دوشنبه سیتی هم برادر داریم.
واتساپ دا می نویسه کارتای دوشنبه سیتی را برادرو می پارتون کنه. کسی خوشمند مرحمت برادرای عزیز. می نویسیم رقم را شیرو نه رقم را می نویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت رقمش بنویسه برادرای عزیز. می نویسیم با استودان نمیشه و شیرو نه. رقم 267 برادرای عزیز خوله خوشمند مرحمت. رقم 2 اکای نوزیم. اکای نوزیم خوش آمدی براد. اکای نوزیم خوش آمدی. رقم 2 اکای نوزیم. اکای نوزیم جان سوم تا پارتو شیرنر. نمره واتساپ کارتا باری بول ذکر پیت کرده من اینجا بنویسته. برادرای از رقم 67 شیروی نه رقم 67 اون که خوشمند دیگه اصلا رقم 67 ده. رقم 67 اگه خوشمند دیگه باشه مرحمت برادر رو گیره کارتا را کشیم. سیصد روبل اکای نوزیم 300 روبل سری رقم های 1800 روبل بگیرشه. سیصد روبل برادرای عزیز سری رقم 300 روبل اگه خوشمند باشه مرحمت رقم 67 موندگی های. برادرای عزیز می نویسیم شیروی نر. بازی ترینکه اکای نوزیم جون بازی ترینکه برادر 300 روبل سری رقم شه 1800 روبل بگیرشه برادر عزیز. رقم کسی بلند برآمد برادر 1800 روبل میگیره. رقم برادر بازی نفهمیم اما که برادر جون بو میگم که کدام رقم برد کرده یا شیر نر. برادرای عزیز رقم 67 خولیه که خوشمند مرحمت رقم 67 خولیه. رقم 67 دگان خوشمند است برادرای عزیز نویسی. رقم 7 برادر عزیز اکی کیه؟ گرال روسی اکی گراج روسیا شیری نرخ شمادی اکی گراج روسیا برادر از نمره واتساپ کارتا بری بولده برادر چک تا دا واتساپ پارتو اکی نوزیم رقم 2 تا میگیری برا جونو نمیگیری کجا دا پلا پارتوم اکا جان باری بولو دا نمره واتساپ کارتا ذکر پیت کرگه من برادر با من این نمره واتساپ کارتا اکی گراج روسیا
چند سوم بله 300 روبل اکای گراژ روسیا 300 روبل 1800 روبل ویگریشه 300 روبل برادرای عزیز می نویسیم شیرو نر رقم 6 رقم 5 هم سوم شما دیگه نیست اکای کی بوده وای اکا بازی را فهمو گم نیست اکای اکای مهردین شیر نر بازی را براجون میفهمونم شیر نر 300 روبل سری رقم شه 1800 روبل بگیرشه برادر عزیز بازی ترینکه شیر نر سری رقم 300 روبل چند رقم بگیری مرحمت رقم 5 اکای موسوی براجون سموش اومدگی نیست اکای موسوی براجون رقم تا خولی کردم شیر نر سمود اومدگی نیست برادرای از رقم 65 کی میگیره اکای موردین رقم 65 گیری مرحمت براد اکای گراژ روسیا برادر رقم 7 میگیری یا نه نویس براد گیری مرحمت گیر رقم 2 اکای نوزیمم برادر سمتا پارتو برادرای عزیز دستگیری شو شیروی نر خاطر را کشیم براجون بازی یگان هیله نمیشه شیر نمانم که میبرداریم برادر جون رقمت بالا برامد 1800 روبل میگیری براجون رقمت بالا برامد با ما در افیر میگم که کدام رقم برد کرد تمام اکای نوزیم گاب نیست اکای نوزیم رقم چند بود رقم 2 برادر خالی های رقم 7 اکای کی نمیگیری اکای گراژ روسیا نگیری براجون رقم 7 هم خالی میکنم برادرای از رقم 2 5 6 7 خالی های کسی جلن داره مرحمت برادرای عزیز رقم 2 5 6 7 خالی های کسی جلن داره مرحمت برادرای عزیز خاطرم میکشیم شروع نر یگان خوشمن باشه مرحمت بدرویا خوش اومده برادرای عزیزم و کسا خوش اومده لایک رو میمونیم شروع نر خاطرم میکشیم رقم 2 5 6 7 خالی های 2 5 6 7 برادر خالی های خوشمن کسی هسته مرحمت اکای نوزیم جان براجان بدرو ویدیوی پیشترم از شیر نر بدرو تماشا کو بعضی بچه اوچا مقصد اگر تماشا کردن خواهید قرطکشی و برادر در ویدیوی پیشترم هم هست اینجا قرطکشی نشون شده گب نیست اکا جان میکشیم و 3 رقم های اکای نصیب جان 3 رقم های براجان در 3 رقم چخی بکشیم بچه اوچا رقم 2 5 6 7 برادر خوشمن هست رقم 2 5 6 7 من همی اکای که هم بری بولو ناموش چی بیده ما اکمونا اکای محمد علی من برادر هر روز دمو بازی میکنم میدونه چی خیلی بازی های اکای نسیم جان شیر نر همین رقمو پوشم میکشیم کارتا چند سومای تمام گاب نیست براجون اکای سودیر جان شیر نر 300 روبل براجون اکای سومون کارتا چند سومای 300 روبل برادر عزیز رقم 2 5 6 7 خالی های رقم 2 5 6 7 خالی های کسی خوشمنده مرحمت برادران نویسه رقم را رقم 2 5 6 7 خالی های رقم 2 اکای سومون گاب نیست براجون من رقم 2 را اکای سومون گیریم اکای سومون رقمی نمره واتساپ کارتا باری بالا ذکر پیت کرگی های رقم 5 اکای نبی جان تمام اکای نبی جان رقم 5 هم گرفت اکای نبی جان سمتا رقم 6 و 7 درگان خوشمن هسته شیروی نر رقم 6 و 7 رقم 6 و 7 در برادرها یگان خوشمن هسته برادرها که نو در کانال مدروی شیروی نر خوش اومده همه کسا برادرها رقم 6 و 7 اکای سومون برادر سمتا ختم پرتو شیر نر رقم 6 و 7 درگان خوشمن هسته مرحمت رقم 6 و 7 خولی های اکای نبی جان سمود اومد اکای نبی جان سمود اومد براجان گاب نیست
اکای سامختم براجان پرتا رقم 67 دگان خوشمن است برادر از نویسید. می نویسیم شروع نه رقم را می نویسیم خرطه را می کشیم. رقم 67 برادرای عزیز کی میگیره رقم 67 تا نویسا. رقم 67 موندگی رقم 4 روشنقل اکای روشنقل رقم 67 موندگی شه نه رقم 4 را گرفتگیان رقم 67 موندگی اکای روشنقل 67 موندگی شیر نر اکای رجب مرادم سمش آمد اکای سامون ای بفکرم 67 تمام براجان سمتا پارتو اکا سمتا پارتو گذشت اکا به نام رجب مراد بله اکا جان آمد شیر نر اکای سامون آمد براجان اکای روشنقل 600 روبل برادر پارتو ریسکی برادر جان خرطه را کشیم. تسترش گیر براجان تا خرطه شدن ریسکی برادر سمتا پارتو شیر نر برادرای که نو درآمده خوش آمده شیرای نر همه کسا خوش آمده بکنم. کسی میزنه برادرای از اوش باشه برادرو اکای روشنقل برادر نگیری شیر نر دروغا ننویس بچه اوچه رقم 67 برادرو که خوش منده رقم 67 67 لوبوی کس برادر میتونه بدروه رقم 67 اکای روشنقل اینجا مجبوری نیست بچه اوچه جلن نباشه براجون ننویس اوخی در اینجا برادر گرده و غیره دکور می نویسی برادر بوزی میکنی برادر عزیز دروغا ننویس بچه اوچه برادرای از رقم 67 دگان خوشمن است رقم 67 بدروی برادرها خرطه را کشیم. رقم 67 این برادرها چطور ای بگه همه کرده یا خوان برادرای عزیز رقم 67 شیروی نر می نویسیم رقم 67 دگان خوشمن باشه مرحمت بدروی برادر رقم 67 موندگی های هفتگیر اکای گولیب اکای غولیب خوش آمدی براجون رقم 7 اکای غولیب رقم 6 دگان خوشمند دیگه است اکای غولیب جان نمره واتساپ بری بالا واتساپ کارتا براجون چک تا در واتساپ پر تو شیرنر رقم 6 را برادرها یگان خوشمند دیگه است رقم 6 را می نویسیم شیروی نه رقم 6 موندگی می نویسیم نه اکای دیوانخل روشنقل نه نگرفته براجون نگرفته رقمی 6 و 7 برادر گرفت با پاس کرد برادر از او قسم نداشته براجون اکای غولیب شیری نر اکای غولیب جان خواهی برادر هر دی رقم بگی بچه و چه رقم 6 و 7 هر دیشه بگیر شیروی نر تمام گاب نیست براجون یادش بسه رقم 6 کی میگیره شیروی نر برادرها اکای
همین اکایی که اکای غالب جان با کدام نام پرتافتی برای جان با بنویس که با کدام نام پرتافتی سما رقمی 7 اکای غالب جان بوده کروچی 300 روبل داره 300 روبل دیگه نویس برادرای از رقم 6 رکی میدرو رقم 6 اگری برادرو قرطه کشیم رقم 6 موندگی های یکم خوشمند باشه مرحمت رقم 6 رقم 6 تمام اکجان اومدگی شیر نر سمود اومد رقم 6 برادرها کی میگیره 6 هم تی گفته سر تمام براجوین رقم 6 هم اکی هم غالب ده بنویس برادرای عزیز کسی میزنه و شو برادرو 1800 روبل برادرای از کسی میزنه و شو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 نوشتیم را یه بار میخونیم شیرو نر اکای محمد علی رقم 1 و 3 00 اکای نصیب جان رقم 4 00 اکای نبی جان رقم 5 00 اکای سامان رقم 2 00 اکای غالب رقم 6 و 7 00 برادرای عزیز کسی میزنه و شو شیروی نه رفتیم رقم 1 22 تا رقم 2 20 تا رقم 3 22 تا رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 برادرای عزیز رقم 1 قطی رقم 3 واره کرده شیروی نه رقم 1 و رقم 3 واره نبی جان اکه نبی جان بله برادر اکه نبی جان یک سه برادرای از اکیه یک سه اکی کیه اکی محمد علی های اکی محمد علی هر دی رقمت برادر باره کرده شیروی نر 900 روبلی برادر کی میدروی اگر ندروی برادرو دا اکی کی بود ناموش بری بولو دوای نوستگی های رقم کیه بخونم جای خون اکی محمد علی برادرو هر دی رقمش اکی محمد علی های اگر ندروی 1800 روبل تیم شه اگر به میدروی مرحمت برادرو 900 روبلی کس تجیلند رو مرحمت بدروی 5700 ویگری شه رقم 4 رقم 6 گیر گفتی سر رقم 6 رقم 4 رقم 4 اکی نبی جون رقم 6 اکی غالب برادر سمو را میپرتیم شیروی نه رقم 2 رقم 5 رقم 7 اکی سمون رقم 2 را گیر میگه رقم 5 و 7 برادر یکم خوشمن هسته رقم 5 و 7 5 و 7 خولیه رقم 5 و 7 برادر خولیه برای که برادر باره را اجداد نمیکنیم اکی غالب اکی نصیب جان اکی سمو تانا پرت برادر قرطه را میکشیم باره اجداد نمیکنیم شیروی نه اکی من چیر بانومی که اومده اکی غالب اومد اکی نصیب جان هم اومد اکی رجب مراد 300 روبل اکی رجب مراد چری نه اکی رجب مراد برادر عزیزم اکی رجب مراد برادر اکی سومون بود اکی سومون جان شیر نست چیگه پای وره برادر جان وره اکی سومون شیر نر 300 روبل پافتی برادر عزیز 600 روبل دیگه پارتو برادر 600 روبل دیگه پارتو وره برادر عزیز وره شیر نر 600 روبل دیگه پارتو بچه اوچه با فکر باید
акамон вайда намедро варада акай сомон варада надрои бачаи оча набошам қартата холӣ мекунем шери нар ман ҳама омад бародарои азиз сумотон омад акаи ҳамун ки мондагия акаи сомонай бародар акаи сомон ответ яки мақсад варада медроя ё намедроя 900 рубля 300 рубл парфтагия ки ман пафтам 6 фаҳмон чхел меша акаҷон 600 рубля ба 900 рубли вараш агар шер нар ҳамин зади агар ҳама ҳамин рақамо пур шава браҷон руш зади бародар 5700 рубл бародар бигришай 5700 рубла мегири бачаи оча таи каш мекуни шер нар гузашт акай сомонҷон бародари азизум 300 рубл брат парфти ҳавая 600 рубли дига парто бачаи оча рақами дура бародар гирум та варра ширага варра бародари азиз бародарои азиз агар эфири кадом пеш боша акай сомон мона эфириш қафоя ба фикрам акай сомона фаҳмона ҳам комментария да нависа бародарои азиз эфир та пеш ко акай сомон дура гир ивара тамом баъд ивара дура мегирум та шернар рақами 1 3 4 6 нависагӣ 300 рубл дора тамом бародарои аз қартара мекашем рақами 5 гир мегаи акай вара ажда намекуна омада бите та акаҷон мана рақами акай ғолиб рақами 5 худуд мегири шерна рақами 5 мегири сумошон омадаги акай маҳамадалӣ сумошон омадаги абраҷон қартара ина мекашем шерои нар рақами 1 3 4 5 6 рақами 5 акай ғолиб гирифт акай ғолибҷон 900 гап нест акаҷон акай ғолиб дар рақами дура бинавис тамом акай ғолибҷон рақами дура акай суроб хуш омади браҷон 900 рублия акай суроб 900 рублия брат 900 рубли дига омад акай ғолиб парфтун тамом рақами дура да акай ғолиб бинавис навистам 2 1 2 1 2 3 4 6 акай ғолиб да чанд рақам авли 2 рақам 2 6 тамом касе мезана бародарои азиз ошшава акай суроб кадом рақам холӣ акай суробҷон рақами чанд мондага 1 2 3 4 6 пурая 62 охи рақами 57 акай суроб рақами 57 бародар холия 57 акай суроб рақами 57 холия 5 гир тамом бародарои аз акай суроб рақами 5 я рақами 7 бародарои аз холия акай суробҷон 900 рубл парто қартарам мекашем шерои нар касе мезана ош шава касе мезана бародарои аз ош шава шерои нар соки 6 рақам 900 рубли бикаш мо кордем тамом акай муҳаммадалӣ шернар гап нест браҷон бародарои азиз касе мезана шерои нар 4800 ош шаваша бачаи уча касе мезана 4800 рубл бигришай я рақамуш холиай бародарои азиз 4800 бигришай акай суроба сивуш омад рафтем бародарои азиз рақами 1 2 3 4 5 6 1 2 3 4 акай ғолиб рақами 2600 акай насибҷон рақами 400 акай муҳаммадалӣ рақами 1300 акай суроб рақами 500 брат касе мезана бародарои азиз ош шаваша шерои нар омад акай суробҷон мебардорем рақами 1
10 رقم 2 23 تا رقم 2 23 تا رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 2 اکای اکای غالب جان برادر عزیزم آش شوات برادر جان اکای غالب جان بله اکای غالب چند قم میشه 4800 برادر اکای غالب 4800 آش شوات شیر نر 4800 آش شوات 3 و 4 اکای سورو 3 و 4 اکای سورو اکای نصیب جان شیر نر بعد دیواره برادرو پیشکی نویسه کسی کدام رقمی را میگیرم میتونه اکای نصیب جان سومون رقمی نه اکای غالب رقمی یک گریف اکای سومون اکای نصیب جان یگان رقم دیگر را بگی اکای سومون جان یگان رقم دیگر را گیر شیر نر اکای نبی جان رقم 2 اکای نصیب جان شیر نر یگان رقم دیگر را بگی خیلی بازی باید نمیشید خیلی باید نمیشه چوبا اکای محمد علی شیرنان رقم 5 اکای نبی جان نصیب جان اکای نصیب جان اکای محمد علی چوبا بچه و چه بودی اکای سوروب نه صدر بالپارتو باره در اومدن اکای سوروب باره در اومدن نه برادرای از رقم 6 و 7 کی میدرو رقم 6 و 7 اکای محمد علی رقم 6 و 7 میدرو شیرنار اکای محمد علی براجان خود یکم رو دست کی بازی کردی برادر دمو رقم 6 و 7 دروی مرحمت اکا جون رقم 6 و 7 دروی مرحمت رقم 6 و 7 دروی مرحمت برادر عزیز اکای دوشنبه سیتی خوش آمدی برات رقم 7 اکای دوشنبه سیتی اکای سوروب 600 روبل اومد کی پول نداره او 600 روبل 00 اکای نصیب جان باره یا نه اکای دوشنبه سیتی باره نیست شیر نه باره نیست اکای نصیب جان 300 روبل اومد اکای دوشنبه سیتی براجان باره نیست رقم 7 برادر میپرد میگیری باره رقم 6 هم گیر میگه تمام برادر رقم 6 هم میگیرم 600 روبل پرت و اکای دوشنبه گاب نیست یاسمی اکای دوشنبه مونده گرد خارطه را خیلی دو قاطی دیگه آخی کدام چند اکای هم دوشنبه سیت 6 گرفتی و 7 6 و 7 هر دشه توریه رقم 2 را نرسید رقم 2 اکای سومون کنی اکای سومون دورا برادرای از قارطه را میکشیم شیرای نار اکای سومون رقم 2 دایی برادر عزیز کسی میزنه برادر و شوا گذروندم اکای دوشنبه سیتی شیر نار گاب نیست براجون کوبیم پلی اکای دوشنبه سیتی را چانس می 600 روبل اومده میکشیم قارطه را شیروی نار 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کسی میدانه برادرای عزیز و شواشا شیروی نار یا بور میخونه یا بور خونه اکای سوروب رقم 3 و 4 00 اکای نصیب جان رقم 5 00 اکای غالب
رقمی 1,4500 روبل داری. اکای دوشنبه رقمی 6700. اکای سومون رقمی 2 300 روبل داری. سومون سوم داره. اکای سومون 00. هوای توغری بنویس. رقمی 3 اکای سومون 00. رقمی دیه رقمی 2. رفتیم برادرای از رقمی 1 22 تا. رقمی 2 20 تا. رقمی 3 20 تا. رقمی 4 20 تا. رقمی 5 11. رقمی 6 20 تا. رقمی 7 12. رقم 1 اکیای اکای غالب جان 1800 روبل دیگه بچه بچه باش شوات برادر. رقم 1 با 22 آش شوات برادر عزیز. رقم ها را می نویسیم چرا نه. رقم ها را می نویسیم. رقم ها پفتور باشه پفتور نویسه. رقم 1 اکای غالب پفتور باشه پفتور نویسه چرا نه. اکای نصیب جان رقم چنده؟ نصیب جان 7 و 3. اکای دوشنبه براجان ولی رقم شه اکای کی پاس کنه 7 و 3 خودت میگیری. رفت 4 و 5 5 خولی. برادرای از رقم ها را میگیریم. لبکه چی گاب نیست اکا جون گاب نیست. اکای سورو پفتور کدوم رقم اکای سورو 3 و 4. اکای سورو. برادرای عزیز رقم 6 و 7 اکای دوشنبه 6 و 7. رقم 2 را کی میگیره برادرای عزیز؟ رقم 2 موندگی های. رقم 2 را کی در اومده بود؟ سمارا. اکای سمارا رقم 2 موندگی های 300 روبل ایا برادر محمد اکای نصیب جان. او رقم 2 را برادرها کی میگیره؟ رقم 2 را اکای غالب رقم 2 را میگیری؟ نه گفته برادر رقم 2 را کی میگیره؟ چی به ما 3 را گفتم. اکای سمارا برادر آخه او برادر رقمشون در پفتور رفتین تا پاس نکنن شما گرفتن نمیتونه. من رقم 2 را بگی تمام. من رقم 2 را اکای سمارا. اکای سمارا سم تا پارتو شیر نار. اکای سمارا سم تا پارتو شیر پلنگ سم تا پارتو. $300 روبل اکای سمارا 300 روبل. حالا اکای دوشنبه جان شیر نرولیم ببینم برای جان اومده باشه. اکای سوروب اومده گیای اکای دوشنبه هم اومد اکای 600 روبلی اومده گیای. تمام برادرای عزیز بچه کوی دا واسه پارتی اکای سمارا تسترش گیر بچه های چه هر تستره کشیم برادر عزیزم. اکای چند خد دوره؟ اکای غولی 6300 داشت یا قطعه گرفت 6 ماه. اکای غالب جان در افیر هستی برای جان چک تا در واتساپ بود نپرتون در افیر بین برادر سمتا اینا برادرم سمتا پافتون تمام. برادر عزیز شروع نه رقمی چه پرتم نمره واتساپ کارتا اکای سمارا من برای بالا ذکر پیت کرده من ایجا هم نوشتگی ده همین نمره هم واتساپ هم کارتا اکای سمارا
акай самара шери нар мегири браҷон агар гири гуки мегиру нагири бародарҷон хай ягон бародари дигамон гира рақами чанда диая нагири браҷон аён кас дига гира бародарои азиз акай самара тестарш гир шери нар тамом акаҷон мешурем ина браҷон мешурумша акай самара тестарш гир шерпаланд бо бриди бародар дар болои аввал плюс кара чанд сум партон бародарои азиз рақами дура ки мегира рақами дура ки мегира бародарои азиз рақами дура акай сомон мегири акай сомон ҳамиҷа боши браҷон мегири рақами дура ма акай самара хта браҷон рақами ду акай ғолиб да бинавис рақами дура акай ғолиб да бинавис қартара мекашем шерои нар акай самара бародар ма тира 3 бор сумша гуфтум бачаи оча бо гуфти чӣ хел партон браҷон бо гуфтум та бо нависонди ки акай ғолиба чанд сум партон 5000 ша 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 я бор мехонем акай ғолиб рақами 1 браҷон 700 рубл дори акай насибҷон рақами 500 акай суроб 3400 акай душанбе рақами 6700 акай самара рақами акай самара хадзан акай самара рақам надора рафтем рақами 1 31 та рақами 1 31 та братои азиз рақами 2 10 рақами 3 20 рақами 4 22 та рақами 5 32 та рақами 5 рақами 6 31 та рақами 6 рақами 7 10 рақами 5 кияй акай насибҷон шери нар 32 қати рақами 5 бародар ош шавата 1800 рубл дори рақами 5 32 рафтем бародарои аз қартара бародарон мекашем касе кадом рақамира мегирам марҳамат рақамҳоро менависем акай душанбе 56 пафтор рақами 1 акай ғолиб суроб пафтор 34 акай суробмон рақами 5 бародар рақами 5 бародари азиз менависи рақамта акай ки буд рақам дуям акай ғолиб да бинавис акай ки будам ки самара браҷон не охи насибҷон браҷон менависи ё наменависи бародари азизум ҳамиҷа ҳастӣ рақами 5 та мегири ё намегири акай насибҷон акай ғолибҷон 5 те тамом рақами 5 бародар акай ғолиб насибҷон пафтор мана акай насибҷон бародар эфирта пеш кишери нар акай насибҷон омад акай ғолибҷон акай насибҷон гирифт бародар рақамша пафтор акай суроб акай душанбе сити карагако 600 рубл бародари азиз суморо мепартем шерои нар суморо мепарт ки сум надора сос телефонта вайша
اومد افسون. برادرای از می نویسیم شیرای نر کی بکسون نداره داره میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونیم شیرای نر اکای دوشنبه رقم 6700 اکای غالب رقم 1 و 2 100 روبل داری اکای سهراب رقم 3 و 400 اکای نصیب جان رقم 5 1500 روبل داری کسی میزنه برادراش رفتیم رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 23 تا رقم 5 رقم 6 11 20 رقم 5 اکای کی بود؟ اکای نصیب جان آش شواتا براجان 1800 روبل دیگه با داری بچه ها چه آش شواتا رقم ها را می نویسیم اکای دوشنبه رقم 67 پسته برادر رقم 67 در کی می درویه برادر پفتار باشه پفتار نویسه پفتار باشه پفتار نویسه شیرای نر پست اکای سوراب هم پست کرد برادرای عزیز کسی خوشمنده مرحمت شیرای نر نویسه رقم را خوشمنده مرحمت شیرای نر کسی کدام رقم را میگیره یک هفته گیر گفته اکای غلیب رقم 1 و 7 اکای غلیب اکای غلیب جان 500 روبل دیگه پرتو بچه چه برادرای عزیز اکای نصیب جان رقمی چند نگیر بچه چه اکای نبی اکای پفتار رقم 5 هسته رقم 2 3 4 6 را اکای کی اومد غلیب جان سمش 500 روبل نو رقم 2 3 4 6 برادرای عزیز یگان خوشمند هسته رقم 2 3 4 6 را 2 3 4 6 یگان خوشمند باشه مرحمت رقم 2 3 4 6 خولیه نویسه رقم 2 را اکای سوراب رقم 5 اکای نصیب جان برادر رقم 5 دوری برادر عزیزم اکای نصیب جان رقم 5 برادر اخیتای رقم 3 4 6 برادرای عزیز رقم 3 4 6 یگان کس میدرویا رقم 4 هم اکای نصیب جان دا بنویس رقم 3 و 6 برادرای عزیز رقم 3 و 6 خولی یگان خوشمند باشه مرحمت رقم 3 و 6 رقم 3 و 6 یگان کس میدرویا اکای نصیب جان دا رقم 3 و 6 یگان خوشمند باشه مرحمت برادر دو رقم خولیه رقم 3 و 6 رقم 3 را مکای سورو رقم 6 را برادرها کی میگیره رقم 6 رقم 6 کی میگیره برادرای از رقم 6 گیره قرطه را کشیم رقم 6 رقم 6 برادرها خولیت خوشمند و مرحمت رقم 6 را برادرها کسی میدرو مرحمت رقم 6 سمر سومشن برادرای از اکای سمره جان 300 روبل برات 300 روبل وای باره بود برادر 900 روبلی بود باره حالی 300 روبل برادر عزیزم 300 روبل حالی 300 روبل برادر اکای سمره 300 روبل
шаша акай самара гирифт. Акай самара сумта парто, шернар сумта парто. Кип сум надора, акай суроб сум шомад 0-0. Ҳама дорам. Акай самараҷон сумта парто, шернар қартара кашем. Рақами 6 акай самара. Акай самара тестарш гир бачаё ча қартара тест. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 я бор мехунем. Акай ғолиб рақами 1700 акай насибҷон рақами 54 2700 рубл дори. Акай суроб рақами 2300 акай самара рақами 600. برادرای عزیز کسی میزنه و شما رفتیم رقم 1 30 تا رقم 1 رقم 2 20 تا رقم 3 21 تا رقم 4 21 تا رقم 5 21 تا رقم 6 21 تا رقم 7 10 رقم 1 اکیه اکای غولی برادر اوش شوا تا شیرنر رقم 1 خطی برادر 1800 روبل دوری شیرنر اوش شوا 30 تا خطی برادر اوش شوا تا هفتور باشه پفتور نویسه 1 و 7 اکای غولی اکای نصیب جون رقم چنده اکای نصیب جون 4 اکای سورو پفتور رقمی چنده 2 3 2 3 رقم 6 اکای سمارا شیری نار میگیری اکای سمارا رقم 6 موندگی براتون رقم 6 تا پفتور میگیری یا یکم برادر دیگه بگیره اگر نگیری یکم برادر دیگه میگیره برادر عزیز رقم 6 برادرو کی میگیره اکای سمارا با فکر نمیگیره رقم 6 من تمام اکای غلیب دنویس رقم 6 اکای سورو اومد 600 روبل یا اکای سورو همه دوره دیگه برادرای عزیز کسی میزنه و شواشیروی نر 1800 روبلی دیگه برادرای عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونیم اکای غالب رقم 1 7 6 900 روبل دوری اکای سوراب رقم 2 3 0 0 اکای نصیب جان رقم 5 4 2100 روبل دوری برادرای از کسی میزنه و شو رفتیم رقم 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 23 رقم 7 برادر آش شوتا 1800 روبل دیگه داری بچه اوچه آش شوتا رقم 7
کیای اکای قلیب جان یک بار دیگه بچه اوچه تبریک اوش شوتا برادرای از می نویسیم رقم را بو کسی کدام رقمی را بگیره مرحمت یک و اکای قلیب می نویسیم رقم را شیروی نه رقم را می نویسیم کسی خوشمنده مرحمت برادرای عزیز رقم را می نویسیم پفتور اکای نبی جون نصیب جون اکای نصیب جون پفتور رقم 54 بود برادرای عزیز می نویسیم اکای سوروب جون اکای وای برادر عزیز می نویسیم پفتور اکای سوروب رقم 3 بود 2 رقم 6 را برادر اکای غالیب اکای سوروب اون کس میدرو اکای نصیب جون رقم 6 برادر خالی یگان خوشمن بیرون باشه مرحمت برادرای عزیز مرحمت بود روی رقم 6 خالی رقم 6 را کسی جلند داره مرحمت بدروی رقم 6 خالی رقم 6 را برادرها کی میدروی رقم 6 خالی برادرای عزیز می نویسیم رقم 6 خالی رقم 6 را برادرای عزیز یگان خوشمن هست رقم 6 رقم 6 برادرای عزیز خالی یگان خوشمن باشه مرحمت دروی برادرای عزیز می نویسیم شیروی نه رقم 6 خالی می نویسیم رقم 6 لگان خوشمن باشه مرحمت برادران نویسه رقم 6 خالی رقم 6 را برادران کی میدونه رقم 6 خالی 300 روبل برادرای عزیز 1800 روبل بگیرشه رقم 6 خالی رقم 6 را کی میدونه برادرای عزیز رقم 6 خالی شیروی نه 12 13 نفر این برادرها خوش آمده همه کسی رقم 6 موندگی 300 روبلی برادرها 1800 روبل بگیرشه کسی خوشمنده مرحمت رقم 6 موندگی رقم 6 را کسی میدونه مرحمت نویسه برادر عزیز نویسه رقم شد رقم 6 یگان خوشمند باشه مرحمت برادرای عزیز رقم 6 موندگی گیر یگان کس برادرها قرطه را کشیم رقم 6 موندگی رقم 6 برادرای از موندگی شیروی نه لایکو پبرات میمونیم برادرای از لایکو را میمونیم شیروی نه رقم 6 موندگی یگان خوشمند باشه مرحمت اکای سروب رقم 6 هم نبگیری برادرای از رقم 6 هم می نویسیم رقم 6 موندگی خوشمند مرحمت رقم 6 اکای محمود جان اکای محمود جان برای جان همین سمت برادر در 900 سمت پارت بچه اوچه تمام لیکن برادر بعد وقت که برد میکنی برادر نامره کارتا تا چه خدمه روی میکنی شد ما سمت را پارتون برادرای عزیز رقم 6 کی میدرو رقم 6 یگان خوشمند هست رقم 6 موندگی برادرای عزیز یگان خوشمند باشه مرحمت رقم 6 برادران موندگی رقم 6 برادران گیره قرطه را کشیم شیروی نر
با ایستادن نمیشه برادرای عزیز. رقم 6 13 14 نفریم در افیر برادرای. یه رقم 6 موندگی. که نمیدونم اکی محمود جان نمیدونم شیر نه. رقم 6 برادرای عزیز یگان خویشمند باشم مرحمت رقم 6 را بدرویا. رقم 6 را کی میدرو شیروی نه. رقم 6 اگره قرطه را کشیم. $300 برادرای عزیز. 300 روبل 1800 روبل ویگریشن. کسی خوشمند مرحمت برادرای عزیز نویسه. رقم 6 برادرای عزیز. ده 6 قرطه کشم شیروی نه. ده 6 قرطه میکشم. رقم 6 اکی سوروب داده میز. اکی سوروب گاب نیست براجون. رقم 6 اکی داد. رفتیم. اکی اختیار خوش آمدی برادر. اکی سوروب رقم 6 اگری میکشیم شیروی نه. قرطه را میکشیم. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک بار میخونیم. میخونیم. اکی غالب رقم 71 2100 روبل داری. اکی نصیب جان رقم 54 1500 داری. اکی سوروب رقم 23600. برادرای از کسی میزنه و شوار. رفتیم. رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 تا. رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 6 رقم 3 اکی رقم 3 اکی سوروب برادر آشوا 1800 روبل داری. اکی سوروب رقم 3 با 22 برادر 1800 روبل داری. بچه چه آشوا تا می نویسیم شیروی نر. برادرای از رقم ها را می نویسیم. پفتار باشه پفتار نویسه شیروی نر. پفتار باشه پفتار نویسه. 2 3 پفتار خیریتی گوتیسن گم نیست. اکی سوروب رقم 6 اکی اختیار میگیری. رقم 6 خولیه. رقم 6 7 1 اکی کی اکی سوروب نه نفسش راست. اکی اختیار رقم 6 برادر میگیری. رقم 6 خولیه. برادرای عزیز یگان رقم 6 اکی توشمت گب نیست. اکی توشمت اکی توشمت منه برادر. رقم 6 300 روبل پرتو دیگه هم سندورا. اکی توشمت جان سوم تا پرتو شه نرس قرطه را کشیم. نمره واتساپ کارتا باری بولده 300 روبل سری رقم های برادری عزیز. اکی چانسم دورا غالب غالب داشت 2100 داشت. چانسم دورا اکی غالب براجو منه 1500 پافت. اینا براجو
مقصد دعوی نه واتساپ در روی نکردم و همجا پاکم تا بچه اوچا اکای توشمات براجون سم تا پارتو شیری نه اکای توشمات سم تا پارتو میگیری برادر رقما برادر از رقم شش اکای سورو میگیری برادر یا اکای کس میگیرم مرحمت برادر از اکای توشمات سمش نامده است رقم شش اکای سورو بده بنویس رفتیم اکای سورو برادر رقم شش هم اخته بچه اوچا رفتیم برادر از میکشیم خرطره کسی میزنه برادرای عزیز و شاه 1800 روبل نیستی امورا یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک بار میخونیم اکای سوراب رقمی 236 900 روبل داری اکای غالب رقمی 1700 اکای نصیب جان رقمی 54 900 روبل داری برادرای از کسی میزنه و شما رفتیم رقم 1 11 رقمی 2 23 تا رقمی 2 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 2 اکای سورو 1800 روبل دیگه داری بچه اوچه بر رقمی 2 23 قطی برادر اوش شود 1800 روبل دیگه داری نویس اکای سورو بده کسی رقمو را میگیرم مرحمت شروع نر بنویسه برادرای عزیز می نویسیم شروع نر رقمو را می نویسیم 2 3 پفتور اکای سورو 2 3 یگان خوشمند دیگه هسته بچه اوچه یگان خوشمند دیگه باشم مرحمت برادرای از رقم 2 3 اکای سورو برادرای بیرون برادرای این برادرها با فکرم پاس کنن رقمش نه ای بیرون برادرها کسی جلند داره مرحمت آدمایی که نو در اومدگان میتونن برادرها گیرن رقم 1 4 5 6 7 خلیای خوشمندو مرحمت رقم 4 اکای نوردین اکای نوردین خوش اومد رقم 4 شانسون دو رقم نصیب جان اکای که خط زنوخی لکنی مدوشه اکای نصیب جان هم خط زنوخی میپرتون سوشو شوی نیست دیجستون پرتیم روا برادرای عزیز رقمی 5 6 7 یگان خوشمند هست 5 6 7 یگان خوشمند باشه مرحمت 1 5 6 7 900 روبله من پس تمام اکای نصیب جان نسیم تا میپردم رقمی 5 اکای صدوات خوش اومدی براجون رقمی 5 برادر سمو را میپرتیم سمیه برادرمون اومد 300 روبل اکای نورالی اکای نورالی یا نوردین نورالی نسیم گیره جانوش نورالی 300 روبل اومد 00 اکای صدوات براجون سم تا پارتو برادرای از رقمی 1 6 7 موندگه خوشمند مرحمت رقمی 1 6 7 یگان خوشمند باشه مرحمت برادران نویسه رقمی 1 6 7 رقمی 1 6 7 برادر یگان خوشمند هست
رقم 167 برادرای از یکم خوشمند باشه مرحمت. رقم 167 یکم خوشمند باشه برادر مرحمت. رقم 167 برادر دروی قطره کشیم. رقم 167 برادرای عزیز که خوشمند. رقم 67 که سورو نویسه که سورو ده. رقم 17 کی میدرو برادرو؟ رقم 17 موندگه یگان خوشمند باشه بیرون مرحمت برادرو. رقم 17 اکای صداوت سومتا پارتو. اکای صداوت سومتا پارتو شیرینه. $300 برادرای عزیز. رقم 17 موندگه خوشمند و مرحمت. چند سون بوزی اکای فیروز بک خوش آمدی برادران. $300 $300 سری رقم 17 موندگه برادر. اگر خواهی هر دو شگیر خواهی یک تا شگیر بچه و چا خرطر هم میکشیم شیرنر. برادرای عزیز رقم 17 یگان خوشمند هستی. اکای صداوت برادر پل تمی پرتوی شیرنر. $1800 برادر ویگریش های کس خوشمند مرحمت. $300 $1800 ویگریش. اکای الهام عبدالله اکای الهام جان نفهمیدم شیرنر. عبدالله دا برورید اکا میگی. اکای الهام جان خیلی عبدالله دا براد جان برورید شیرنر. رقم 17 اکای میگیری برادر. اکای الهام عبدالله دا برورید اکا نفهمیدم گپ شد. اکا جان نفهمیدم نکیم خطاب برادری عزیز. میگیرم اکو تمام برادری عزیز. این رقم 17 گریف اکای کی $600 میشه بچه ها. چه سمتا پارتو اکای بختیار مون سمتا پارتو اکای همون کیه بفکرم صداوت اکای لومجو سمتا پارتو بچه ها. چه سمتا پارتو شیرنر $600 میشه پارتو برادر. خرطر کشین. نه خوش نامه خیلی می نویسه و اکای صداوت بگید. برادرای عزیز به نام بختیار برادر $300 آمدگی. برادرای عزیز نویسه در افیر سومی کیه. نمره واتساپ کارت اکای الهام همیجا هسته. با باری بلو در افیر ذکر پیت کرده شیرنر. برادرای عزیز رقم 17 کی میگیره شیرو نه. رقم 17 خولی های برادرای عزیز. ای بیرون کسی خوشمنده برادرای نو اومدگی خوش آمده. رقم 17 اکای الهام برادر. رقم 17 برادر گرفتم تا سمتا میپرد یا نه شیر نروخی. ای ما تمام برادر جان من 7 ای خودت شیر نر سمتا پرد شیر نر. رقم 1 کی میگیره برادرای عزیز. رقم 1 خولی های
بختیار در ایفیر نمشه اکا جان در ایفیر نم کن چی اکای 50 روبل یاودن میگه خب پارتو 50 روبل اکای منصور برادر بنامی اکای منصور 50 روبل چند سوم اکا جان 300 روبل 300 روبل یا بنامی اکای منصور 50 روبل آمد برادرای عزیز سومی کیای فیروزبک الو اکای فیروزبک گوش کردستم بچه های چه اکای فیروزبک اکای فیروزبک رقم یک میگیری برادر اکای فیروزبک اکای جان رقم یک مونده اکای فیروزبک میگیری همون رقم یک اکای فیروزبک در بگی برادر عزیز یا آیا آدم 50 روبل اومدگه شیروی نر 50 روبل کی پارتو برادرای عزیز نویسه اکای الهام سم تا پارتو بچه چه رقمی 7 برادر سم تا پارتو اکای فیروزبک رقمی یک در بنویسه نو همون 50 روبل چک شما اگه بیده صدوات رقم 5 اکای صدوات شیر نر 50 روبل پافتی بچه اوچه 300 روبل اثر رقم میگیریم اکای فیروزبک تمام براجون سمود آمدگه همی اکای صدوات اکای الهام قدسم شونه پارتیان رقم 5 کیا گرفتگه صدوات اکای صدوات قدسم شونه پارتیان کوئی معذرت میکنم رای بانکان پارتوی بی بابا کنیم برادر جون رقم 5 برادر اکای صدوات برادر پسته رقم 5 اکای الهام برادر سمی ختم نام در رقم چنگه اکای الهام رقم 7 برادرای عزیز کسی خوشمند رقم 5 و 7 برادر خولی از سیموش آمدگی نیست شروع نه رقم 5 و 7 دگم خوشمند باشه مرحمت برادرای عزیز رقم 5 و 7 دگم کس میدرو شروع نه رقم 5 و 7 خولی است رقم 5 و 7 شروع نه رقم 5 و 7 دگم کس میدرو رقم 5 و 7 خولی برادرای عزیز کسی جیلانی دورم مرحمت 300 روبلی برادر و 1800 روبل بگیری شاید رقم 5 و 7
خیلی بختور 300 روبل دیگه پرتو حالا میبینیم واتساپ شد نوشتگه صداور بودم دکه فیلو دک رقم 5 هم میگیرم سر رقم 5 هم تیش شد اگه فیلو بگ رقم 5 اختر رقم 7 برادرو کی میگیره رقم 7 رقم 7 اگه خوشمند دیگه باشه مرحمت اگه نصیب بگم خطم رقم نداره اولی نصیب خطم شین هست میشه بکنیم برادرای از رقم 7 برادرای اگه خوشمند هسته صداوات بود نه خزن رو واقعی صداوزه رقم 5 خزن کی گرفته گیره در پیش باید بنویس رقمی 7 مونده اگه برادر رو گیره رقم 7 میگیره رقم 7 برادر رو کی میگیره شیروی نه رقم 7 رقم 7 خولیه خوشمند مرحمت برادر رو گیره قرطه را کشیم برادرای عزیز اگر خوی در 6 قرطه کشیم شه شیر نه 6 قرطه در اگر خوی میکشیم برادرها 1500 روبل ویگریش میشود نوریدین سوم گذاشت می اکای نوریدین جان برادر عزیزم سوم برادر پرت و بچه اوچه من اینجا من میبینم سوم گذاشت جانی اکای نوریدین جان برا جان نا آمده بچه اوچه رقم 7 برادر اکای نوریدین آمدگی رقم 7 برادر سوم تا پرت و رقم 7 موندگی نورالی فی اکای نورالی فی شیری نه چند قا پیش پا هفته بدی بچه اوچه چند قا پیش پا هفته بدی رقم 7 سوم رفت می اکای نورالی فی برادر عزیزم نه آمده برادر جان ده یکم بازی کرگی برادر سمود آمده حالی نیست بچه اوچه حالی نه آمده اکای نوریدین نه آمده برا جون رقم بالا دا بازی کرگی برادر و سمود همیجا آمدگی برادر نه که مولیانگی نوانگی پافتگی نه آمده چک تا واتساپ دا پارتو چک واتساپ دا پارتو بچه اوچه برادرای از می نویسیم رقم 7 کی میگیره رقم 7 خولیه رقم 7 برادرها خولیه خویشمندو مرحمت رقم 7 بدروه کسی جلنی دوره کسی خویشمند مرحمت رقم 7 خولیه اکای دوشنبه اومد اکای دوشنبه خوش اومد رقم 7 اکای دوشنبه همه پول دوران دیگه اکای دوشنبه را بنویس رقم 7 تمام اکای دوشنبه جان سوم تا پرتو شیر نه رقم 7 اخته سوم تا پرتو براتون یه بار برادرها قرطه را الدرش میکنیم شیروی نر
تمام اکای دوشنبه جان شیر نر گرفتیم برا جان رقم سم تا پرتو تمام 600 روبل اکای ماما جان اومد 300 روبل دوره رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عزیز یه بار میخونین بله بله اکا جان آمد اکای نوریدین شیر نر چک خود برا جان چک تا میبینیم برادرای عزیز برادر عزیزم اخی اکا جان اکای نورالی در این رقم ده بار بازی کردی که بچه های اوچه اخی یه رقمی بری بالای نویستگی تا بی رقمی 14 بازی کردگی شیر نر این پوله نیم ساعت پیش اومدگی های برادر عزیز رقم 1 برادر خونده نبور برادر میخونیم با دقت اکای سوروب رقم 2 3 6 1800 روبل داری اکای نورالی رقم 4 اکای نورالی رقم 4 00 کجا گراندگی؟ هی اکای نورالی اکای نورالی جان برا جان رقمی 4 نباشم دودگیم تا کشیر نر اکای نورالی خودتی نه اوخی اکای نورالی دیجا یا بر بین اینا نوریدین نورالیویچ برادر عزیز اکای نورالی برادر عزیز تو درست نویستگی همجا رقمی 4 بین اکی همی رقمی 4 برادر ایخته که بچه های اوچه اوخی ایخته برادر رقمی اکای سوروب رقمی 2 3 6 1800 روبل داری اکای نورالی رقمی 400 اکای پیروزبک رقمی 1 5 00 اکای دوشنبه سیتی رقمی 7 300 روبل داری برادرای از کسی میزنه آش شوه تمام برادرای از کسی میزنه آش شوه رفتیم رقمی 1 23 تا رقمی 2 3 کرول رقمی 2 3 کرول برادرای عزیز رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 2 کیه؟ اکای سوروب 1800 روبل بچه اوچه رقمی 2 قطعی آش شود تا برای جان 3 کرول آش شود 3 کرول برای عزیز 2 3 پفتور اکای دوشنبه هم پفتور دوشنبه سیتی هم 2 3 پفتور اکای دوشنبه سیتی رقم چند بود؟ 7 1 4 اکای محمد علی 1 4 اکای محمد علی رقم 6 اکای دوشنبه رقم 6 هم میگیری برا جان 2 رقم میگیری برادرای عزیز رقمی 5 گیر اکای دوشنبه کدام رقم ها میگیری 6 نه 5 تمام برادر رقمی اکای دوشنبه رقمی 7 و 6 7 و 5 میگیری 2 رقم یا 1 رقم همیشه گو برادرای از رقم 6 موندگی 7 و 5 تمام رقم 6 را برادرها خویشمند مرحمت رقم 6 اکای محمد علی سم تا پارتو شیر نه اکای محمد علی سم رو نه اکای دوشنبه براجان 300 روبل دیگه پارتو برادرای از رقم 6 رقم خویشمند باشه مرحمت رقم 6
رقم 6 اون کسی را مرحمت. اکی محمد جان 600 روبل اومد. اکی محمد علی بفکرم 300 روبل اکی محمد جان اومد. 300 روبل اکی بختیار اومد. اکی بختیار اومد. من اکی فیروزبک شیر نه رقم نگرفتی برادر. پیشکی رقم تا پفتار نویس برادر جانم. اکی فیروزبک رقم پفتار بنز رقم ها را گرفتن. اکی سوراب رقم 6 برادر جان خودت میگیری هم بچه اوچه یا اکی فیروز زتیم جلن تبی بچه اوچه. اکی محمد جان رقم 300 روبل اومد. 00 رقم 3 اکی سوراب بابشه 300 روبل اومد میگم. اکی من همی کیه این دوشنبه. اکی محمد علی 00 اکی بختیار 6 تیویا تمام برادر. اکی فیروز بنویس رقم 6. اکی سوراب خط زن رقم 6 اکی فیروز بنویس. بنویس فیروز رقم 6 تمام. 300 روبل شما دیگه برادرای از کاسه بزنه باشه برادرو. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یه بار میخونیم. اکی دوشنبه رقمی 7500 اکی دوشنبه سوم هفتگی تو شرط هم داشت 300 تمام. اکی دوشنبه 7500 اکی محمد علی رقمی 1400 اکی سوراب رقمی 23 3000 دوری. اکی فیروز رقمی 600 برادر از کسی میزنه و شما رفتیم. رقمی 1 22 تا رقم 1 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 20 رقم 1 اکیه اکی محمد علی برادر رقم 1 برادر جان اوش شواته 1800 روبل دوری. اکی محمد علی اوش شوا با رقم 1 22 قطعه 1800 روبل اوش شواته. 1 4 اکی محمد علی 4 7 5 دوشنبه پفتور. اکی سوراب اکی سوراب رقم تا می نویسی شیر نه. اکی سوراب هم پفتور 2 3 8 و 1 6 نمی اکی 8 برادر ترینکر میفهمی شیر نه. 1 6 برادر رقمی 1 برادر 6 خودش خال باشه برادر قطعی 1 خال دیگه که اومد 22 میشوه. اکی 8 براجون بوزی را یاد گیر برادرای از رقم اکی دوشنبه رسمش اومد. لبای تمام گاب نیست مانش لبای مانش عمره کارتا رو نویس روی که برگه لبای 600 روبل اکی محمد جون اومد. اکی دوشنبه ایده برادرای عزیز شیروی نر می نویسیم رقم 6 خولیه. رقم 6 رقم 6 برادرای عزیز رقم 6
رقم 6 هم اکای سوراب لبونم بیست. ها دیگه هم اصلا داره. یا اکای دوشنبه نداشت. تمام. یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. یک بار میخونیم. اکای دوشنبه رقمی 7500 اکای سوراب رقمی 236 برادر 2100 روبل داری. اکای محمد دلی رقمی 14200 روبل داری. برادرای از کسی میزنه 1800 روبل شو. رفتیم رقمی 1 20 رقمی 2 21 تا رقمی 3 22 تا رقمی 4 20 تا رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 تا رقمی 3 اکای سورو با رقمی 3 برادر با 22 اوش شواته 1800 روبل دیگه با داری بچه چه اوش شوا. رقمی 3 22 برادره از اوش شوا شوا. می نویسیم رقم او را. رقم 1 4 پفتور اکای محمد علی 1 4 پفتور 2 3 پفتور اکای سورو. برادرای از رقمی 5 6 7 یکم خوشمند باشه مرحمت. رقمی 5 6 7 دا. اکا برادرای عزیز رقمی 7 6 5 یکم خوشمند باشه مرحمت. برادرای که نو درآمدگی خوش آمده میتونی برادرو گیره رقم ها. رقمی 6 7 5 برادرای عزیز یکم خوشمند هست. رقمی 6 7 5 دا. رقم 6 7 5 برادرای عزیز یکم خوشمند باشه مرحمت. برادرو میگیریم قرطه را میکشیم. برادرای عزیز می نویسیم شیرای نر. برادرای از رقمی 7 6 5 یکم خوشمند هست. رقمی 6 7 5
رقمی 765 برادر عزیز اگه خوشمند باشه مرحمت بدروی رقمی 675 برادر رو خاطر کشین. برادر از رقم ها را می نویسیم شیروی نه رقمی 675 برادرای عزیز می نویسیم 5 گرید میشه. بله اکای 8 میشه رقم 5 گیر اکای 8 رقم 5 گیر میشه و 8 جخ شما دی براد رقم 6 و 7 دگم خوشمند هست رقم 6 و 7 رقمی 7 6 برادرای عزیز اگم خوشمند باشه مرحمت رقمی 7 6 رقمی 7 6 اکای 8 برادر نمره واتساپ کارتا من همچنان نوشتگه دباری بالا هم ذکر پیت کرده در ایفیر میتونیستم تا پرتوی رقمی 6 و 7 برادر یکم خوشمند باشه مرحمت یکم خوشمند باشه مرحمت رقمی 6 و 7 رقمی 6 اکای پاونی خوش اومدی اکم خوش اومدی رقمی 6 اکای پاونی اکای 8 سم تا پرتو اکای پاونی برادر ختم پرتو بچه چه رقمی 7 برادرای از اگم خوشمند باشه مرحمت رقمی 7 رقمی 7 هم اکای سورو اکای 8 برادر سم تا پرتو اکای 8 میگیری برادر رقمه یا نمیگیری اکای کن صدر بود پرتو اکای پاونی گیر رقمی 6 شای صدر بود دور اکای همی کی چند های 8 نه.
رقم 5 برادرای از رقم 5 خولیه رقم 5 اکای 8 نگیرید برادر از کسی خوشمند مرحمت رقم 5 گیره برادرها قرطه کشیم اکای پبنی رقم 5 میگیری رقم 5 هم خولیه برادرای از اکای 8 سمش نامده تولیا یگان خوشمند باشه مرحمت رقم 5 را برادرای عزیز رقم 5 اکای پبنی نویس رقم 5 هم برادرای عزیز اکای پبنی اکای خسرو سلام برادران و علیکم با سلام اکای خسرو خوش آمدی برات اکای خسرو سوزی اکا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یک بار میخونیم اکای محمد علی رقم 1 4 600 روبل داری اکای سهراب رقم 2 3 7 برادر 3000 داری اکای پاوی رقم 5 6 300 روبل داری براتای عزیز کسی میزنه اوش شوا رفتیم رقم 1 12 رقم 2 21 رقم 3 31 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 3 اکیه اکای سهراب آش شوا تا بچه یوچه آش شوا آش شوا برادر 1800 روبل دیگه آش شوا تا برادرای از می نویسیم شیروی نر می نویسیم شیر پلنگو می نویسیم رقم را 2 3 پفتور اکای محمد علی 1 4 5 پفتور رقم 6 و 7 برادر اکای 6 و 7 اکای خسرو میدروی برادر اکای خسرو سندوره گونسون یپی اکای خسرو رحمت اکا از شما پرسیم گب نیست اکای خسرو جان زنده باشی برات لبه اکا اکا گوش که ایستم الیو الیو برادر اوودش نمی بروکو اکای خسرو براجون ایفیرت قفای بچه ها چه رقمی 7 6 موندگه اکای خسرو ایفیرش قفای برادرو اما اکای خسرو نمیسه برادرو اکای خسرو بگم سندور دست مونیم چند 400 روبل اکای خسرو براجون 56 اکای خسرو برادر جان ای بازی دینانگینه بچه اوچه در دستی ما پولی خود 400 روبل موندگه شیر نر برادر پولی همه برادرها یک به یک ما حساب میکنیم 400 روبل پولی دینانگینه موندگه شیر نر 200 روبل دیگه میپرتای شیر نر قرطه هم میکشیم اکای خسرو جان برادر دورم تمام اکا جان گاب نیست برات گاب نیست پرتو برادر 200 روبل دیگه اکای خسرو جان دیگه هم اسم دوره همجا یک تا اکای نورالی ما نرسیده یک تا اکای که اول اکای نورالی نام داره هم با نامی اکاوتش برادر دیگه نامه برای نامی دختری اکاوتش میدرو هوای هم سوم داره با نامی پلینا برادر اکاوتشای در دست ما هوای هم سوم داره چند سوم داره 300 روبل برادر داره ای بازی دینانگینا میکشیم شیروی نر اکای خسرو جان سوم تا میپرد شیر نر لبه اکا و علیکم با سلام اکا
او بله اکای خسرو او آبازی دینانگینا 400 آبادی روبل درنگینه بونده اکای کرد. خسرو جان پیش که فرت علیو اکای جان شما کی نفهمیدم اکای نورالی برادر با اکاوتون وای مدرومده ها پلی نقطی نوریدین ها چی چکنم اکای جان یا بازی پیش ولی اکای جان میبینم مشکل نه ولی میبینم اکای جان دیگه نیست اکای نوریدین ایکو با نام تمام گام نیست اکای جان ولی میبینم چکتون پافتگی ها ولی میبینم گاب نیست معلش اکای نوریدین اکای خسرو واتساپ مده برزنگ زن اکای خسرو واتساپ مده برزنگ زن 400 روبل داری بچه و 400 روبل پول داری اکای خسرو جون برادرای عزیز در افیر کسی پیش اکای خسرو بنویسه برادرو نویسه اکای خسرو دا 400 روبل داره 200 روبل دیگه پارتویا شیروی نر نویسه دمی اکای خسرو اکای سوروب جون برادر افیرت پیش باشن نویس بچه و چه اکای جون دایی برادر 18 و 29 دا پافتگی یک قرطه کشیدون تو نکشید نه رقم 4 برادر اخیرتون کش رفتیم تو اکای جون اون نه دا افیر گفتم تو نکو افیر تون خفه بود از نشتم افیر درو یا بوده تون شکنه با ما گفتم اکای سورو بود اونجا نسیدگی که با آبازی دو بازی سلام اکا بریدگی ها را چند قدر سوم شم میگذار اکا جون اکای محمد علی حوزی میپرتم اکای نمی حوزی تو بریدی حوزی گوکی اکا حوزی پرتو حوزی میپرتم چک شده واتساپ نشون میتیم تمام گپ نیست اکای سوروب جون اکای محمد علی شیری نر حوزی روی میکنم تمام براد جون تمام برادره از کارتا را میکشیم اکای خسرو برادرات سوم شم میپرتی شیروی نر کسی میزنه و شو رفتیم همه رو نویسندگی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای خسرو جان برای جان سوم تا پرتو شیپلنگ همین اکای خسرو من سومش بیاد همون برادرای از سر میکنیم ایفیر تا بین دودار که آدم میره سه بازی پیش بازی کرده بود اکای نورالی شیر نر من براجون رقم 4 اکای نورالی 00 براجون اینا برادر رقم تا اکای سورو بوگ دا افیر نویسندگی اکی هو اکای نورالی هست اینجا دا اینا ها کامنتار اکای نوریدین کامنتار تا خون شیر نر نمجا نویسندگی برادر کامنتار تا خون کامنتار بری بالای دیدن گیر اکای سورو بو نویسندگی خواهی دا واتساپ اسکرین شات کنم روی کنم کامنتار اکای سورو بام نویسندگی اکی هو اکا بدای رقمت خوب برادرای عزیز اکای خسرو جان تسترش گیر بچه و چه اکای خسرو برادرای عزیز میکشیم قرطه برادرو هوی میکنیم اکای خسرو خواهد سمش باید بیا اکای خسرو خواهد 200 روبل اکای خسرو مینوس نویس میکشیم قرطه را ولی میپرتی برای که ایفیرش قفوه بحضوره رفتیم برادرای از رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 12 رقم 5 اکیه اکای پاودی شیری نر
ош шавата брат рақами 5 бародар 1800 рубл дори ош шавата. рафтем бародари аз рақамуро менависем. дидан ай 4 аман буд номи дигар так шуди. акаҷон акай нуралӣ нависондаги манам ҷа акай суроб хита нависондеста чӣ гапай акай ғолиб шернар хуш омади акай ғолиб акай хисрамун сумча на партовку пафтор акай ғолиб бародарҷон рақам як акияй сай забин акай хисрав 2000 партов бародар нависша 2000 200 минус ку рақами 76 гир шабо 76 акай хисрав 76 бекам даф 1200 рубл дига дора рақам як акияй акай муҳаммадали браҷон рақамта дига намегири акай ғолиб даметем акай ғолиб рақами як далши рафтем бародари азиз далши рафтем рақами суроб акай суроб пафтор 3 рақами 14 бародаро ки медро рақами 14 рақами 4 рақами 14 ки медро шерои на рақами акай манучер акай кияй ба фикрам ғолиб 600 рубл омад кисимаш напафта партофтон манучер тамом браҷон омад бародари азиз акай суроб 4 гир меган рақами 4 акай суроб бародари азиз мекашем қартара ҳама сум шумода я ҳама дора ҳа мекашем қартара чия рақами 5 акай киё пафтор акай павни акай павни навзуда буда дурашта янам ҷа ди рақами 5 пафтора ҳама сумуш омадага нави сумушунам гузарон исмусу рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 я бор мехонем акай хисрав рақами 76 1200 рубл дори акай ғолиб рақами 1 300 рубл дори акай суроб рақами 2 3 4 3300 дори акай павник рақами 5500 рубл дори касе мезана оша бале акай хисравҷон гузашт шери нар гузашт рафтем рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 22 рақами 5 30 рақами 6 21 рақами 7 20 рақами 4 шакяй акай суроб ош шава 1800 рубл дига бачауча бодори рақами 4 ба 22 бародар ош шава менависем рақамуро рақамуро менависем бародарои аз рақамуро менависем шерои нар пафтор 2 4 5 رقم 5 акай 5 пафтор акай муҳаммадали нафаҳмидум та бачаёча рақам 5 30 чия вай браҷон рақами 5 30 буд мегӯ бародарои азиз исе бародаро рақами 5 30 буд черои на рақами 5 акай павни гош шава акай павни задагай я бор эфироли бародарои азиз дақиқа шерои нар
برادرها عذر زیاد بچه های چه یه بار دیگه برادرها افیر هم ببینیم. رقم 5 با فکرم 30 بود. راست میگه اکای کی یه دمک برادرای عزیز یه دمک اکای سوراب جان برادر یه دمک برادرای عزیز عذر زیاد چرا نر یه دقیقه است برادرها برای که افیر یه بار برادرها قفا میکنیم میبینیم. 22 تا رقم 4 برادرای عزیز رقم 5 30 تا بده بچه های اوچه رقم 5 اکای پابنیک ده بنویس اکای سوراب جان شیر نر اکای پابنیک برادر گرفته بده برادر عزیز رقم اکای پابنیک برادر سوما گرفته گه شیر نر اکای پابنیک ده بنویس سوما فهمیدی برادرای عزیز رقم 5 30 بود. بله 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 اکای پابنیک براجان آش شود اکای پابنیک براتی عزیزم اکای سوراب اوک ایجا گاب نه رادنوی اوش گاب نیست اکای سوراب جان شیری نری خود براجان شیری نری می نویسیم برادرای عزیز رقم را سر نو برادرها پفتار می نویسیم اکای سوراب رقم 3 4 2 3 4 اکای سوراب پفتار گوشتو نگاه کن گاب نیست اکای پابلیک جان برادر عذر زیاد شیری نر عذر زیاد برادر خیلی خالی می شود یکی خطا کردیم اکای پابلیک رقم 1 اکای غلیب اکای پابلیک رقم 5 تموم. رقم 6 را برادرها کی بود رقم 6 نویسه برادرای عزیز رقم 6 کی بود اکای خسرو برادر رقم 7 6 تا میگیری اکای خسرو رقم 7 6 تا میگیری براجون بله بله اکای نوردین رقم 5 زد براجون رقم 5 زد این برادر اکای نوردین برادر عزیزم شیری نر رقم 5 برادر زد گفته سم که 30 قطی برادر زد اوشا اوشا لبای و علیکم السلام شکر میشه اکا جون شکر یا الله اکا شما سوز اکای خسرو جون رقمی گوش کنی اکا جون شما در فیلم نویسونده من خوندم این شما را یکم 400 روبل داشته اکا جون یکم نویسونده کو رقمی 7 6 گفته با گفته که وای کنی با گفتم 400 روبل داره فیتون قفا بود با اکای سورو با گفتم اکای سورو ما خاطر را میکشم اکای خسرو در کامنتر بنویس که 200 روبل اکای نوردین وای خالی غلطو یکی میشه 200 روبل دیگه پارتو گفتم اکای بخشی همتون یاد ما گسته اکای سورو با گفتم 200 روبل دیگه اکای خسرو بود در کامنتر نویس که پارت افیرش قفاه مالی گفت با ما شما نپافتم ما خاطر را کشیدم بخدو کشیدم او 2000 روی کرده 200 روبل دیگه قازور دیگه 1800 بعد دو دیگه با 7 6 دادم تو نه 1200 مونده اکجون اگر خوی من رقم 7 6 تونه بگیری اکجون با خدا ما پلی سه روزات ما مقصد هم جای شما میمونه میره ما خیلی اگون جو بهش نیست اکا پلتون در دست ما میست برادر یک چند سمون دیگه اکا خسرو بی 1200 اکجون مونده 7 6 تونه میگیره مالی 7 6 اول نویسم اخی تو قرطه میکشم که همون سرخه که اکو استرلکه افیر اوه کش پیش بیوره استرلکه همون افیر کش پیش بیوره مالی دوای مالیش دوای وای که از ما اکای 7 6 اکای خسرو بنویس اکای پاونی کن چی شد اکای برادر عزیزم شیروی نر همتون اودر نیکین برادر از گفته سم کو اکای پابلیک پل شگری برادر پابلیک جان هم اصلا در برد او اکای خسرو دا بنویس رقم 7 6 پفتور بنویس
акаи Нуриддин шери нар дакони худат бародар эфира қафоку бачаи оча эфира қафоку бинохи бародари азизум акаи Нуриддин бародар ҳама мара медонам чӣ хел бозӣ мекунам. Ма Иброҳимум ака, ма Иброҳим ном дорум, пеш дар либои эфироям будам бародар, мара мешиноса ҳама, ягон ҷои ба ҷои надорум. акаи ман анҷа якум бор ман хато кардам, хатогима ҷуброн кардам. акаи павникда бародар пулша додум. Чо мекунӣ гирья карда акаи Нуриддин? бародар Нурали худат нести, Нурали худат нести, амҷа номут ҳаст бародар, Нурали худат нести. охи мана Нурали рақами 4 барои 300 рубл. ту ман амҷа акаи Хусрав, мана акаи Хусрав, мана бо ки акаи Нурали я Нурали дигари байш бародарои азиз дар дасти ма сумшон адинангина чон бехабарам. гуфтум ака сумтон мондаги ай, ма да барои 300 рубл ту ма бой намешам. чӣ гап шуд? рақами 76 акаи Хусрав гирифт. рақами 76 акаи Хусрав да навис. рақаморо ҳамша нависонди. давай навис. акаи Ғолиб рақами 1, акаи че Павник рақами 5, акаи Хусрав рақами 76, акаи Суроб рақами 234, акаи Суроб ай. сумша гузарон эски тамом рақамо кани исо ку ҳам қай. тамом бародари аз қартара мекашем. тамом акаи киҷон қартара мешурем. шери нар мана қартара мешурум. акаи Ғолиб гап нест браҷон. ман амҷа акаи Ғолибам аз саря бародар бозӣ дора хатима. мана акаи киям бозӣ каиста. мақсади ягон ҷой баш нест бародар. касе мезана ош шава. ба 300 рубл як каси дига бой намеша бачаи оча. ма бародар асарам як қарташ мақсад 7 қарта як қартара бародар сумша мегирам. ма ҳамин басанда шер нарма ба 300 рубл ту бой намешам. бале акаи Хусравҷон 7-6 ахитай бачаёча рафтем. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 як бор мехунем. акаи Ғолиб рақами 1 бародарҷон 00, акаи Павник рақами 5 300 рубл дори. 300 ё 3000? акаи Павник 3000 дори бачаёча. акаи Павник рақами 5 3000 дори. акаи Хусрав рақами 76 600 рубл дори. акаи Суроб рақами 234 2400 рубл дори. бародарои аз касе мезана ошава. медонам акаи Нуриддин, медонам шерина рафтем. рақами 1 акаи Нуриддин ҳами қабулӣ кард. ягон хатоги мара диди бачаёча. ма ягон симтира хурдум шерина. рафтем. рақами 1 11, рақами 2 11, рақами 3 20, рақами 4. тамом акаҷон зинда бошӣ. рақами 4 20, рақами 5 11, рақами 6 10, рақами 7 11. иҷа рақами 4 қати рақами 3 варай. бародарои азиз надроен вара ая будама якай суртием шерои нар агар гӯем бедро марҳамат бидроен. панҷ пафтор. акаи Павник рақами 5 браҷон яка акаи ки мегирифтай 900 рубли бародаро варая 900 рубли рақами 5 акаи Павник бинавис.
برادرای عزیز 900 روبلی بره 300 روبله برادران نیستن 900 روبلی 700 ویگریشه کسی خوشمنده مرحمت بدرویا دیگه خوشمند نیست برادرای عزیز اکای خسرو براجون یکم تشبیه اکای خسرو چند سون دوره؟ اکای خسرو چند نمیدونم گفتی 2000 اکای خسرو بیای زنگ زنم اکای خسرو کسی ندرویه سرکو 300 روبله درو آمدن که پفتور بیا اکای خسرو زنگ زنی و پفتور خیل که باره نیسته اکای خسرو وارش لگه بچه اوچه رقمی 3 و 4 وارش لگه 3 و 4 وارش لگه رقم ما بود لیکن به نامی دیگر کس رقمی 3 و 4 رقمی 7 6 شما خوله قطعی 2 جلان تا که جون مقصد روی مرحمت بود رو اگر گوی کنی اکا چند سون دوره 600 روبل دوره 600 روبل دوره تمام گاب نیست اکا جون مالش ایفیر شما چبا اکا دوی موقفوه گاب نیست مالش گاب نیست اکا جون مالش رقمی 7 اکای خسرو اکای نوردین شهری نر همی کن ما تو دا یک قارتا عیشوتی خودم پدر کم ایتیم شهر نر نیکیم براجون خیلی برادر دا ایفیر گریه نکنیم برادرای عزیز بخدا ما دا حق شما در کار نیست شهر و نر رقم چند شد؟ 1 4 3 و 4 اکای سوراب رقم 1 5 7 نویستم امره اکای غالب اکو خوی پرتویا اکای غالب جان سون پرتو شهر نر اکای غالب اینامی ادمینیت کن یک ادمینیت کن که اکای غالب در کار نیست در کار نیست ابراجون خیلی نه سوخ شیر نه با اکای محمد علی یک دو را بگی اکای محمد علی گاب نیست براجون یک دو اکای محمد علی برادر اکای محمد علی سیم دورا اکای محمد علی برادر جون سیم تا ببینیم سیم داشته باشی براجون میگیم دوری نداشته باشی برادر سیم پارتو 1800 روبل فهمو اکای غالب جون فهمو اکا جون اکای خسرو 2000 دیگه اومد اکای محمد علی سون تا پرتو شیر نر برادرای عزیز بره اجداد نمیکنیم شیروی نر یک دو اکای کی اکای سوراب رقم و اکای رقم 5 کی گرفته گیره اکای پاونیک جان 600 روبل دیگه می پرتو اکای پاونیک 600 روبل دیگه بچه اوچه پرتو ای باره بله اکای محمد علی اکای پاونیک شیر نر مدروی 5 دیو نمیدروی برادرای عزیز اکای سوراب دا نویسیم 1800 روبل تیم شه هر در رقم ها هوای برادر هیچ که نمیدرو سیرانو یا اکای خسرو درومدگه برادرای عزیز که بایم اگر مقصد شما درومده بایم درومد اکای پاونیک براجون چند سون دور اکای پاونیک برادر 300 روبل دور شیری نر 300 روبل دور 600 روبل دیگه پارتو بچه اوچه 600 روبل دیگه پارتو با چی تو دایسی خیلی نیسوندی؟ اکای پاونیک با پول داره کو
چی؟ پاونی تو نفهمیدی. خای نه پاون. خای سبزی. چی دکای پاونیک داریم بله 3000. توغری نویس کجا 300 گفتی 600 روبل دیگه پارتیا تو بله مزید نیست های اکای پاونیک وزری زیاد بچه های اوچه زمان لوچی نشا بیو من نویسم خودم برادرای عزیز در رقم 3 4 5 7 میکشیم شیروی نر کسی میزنه و شو اکای پاونیک وزری زیاد بچه های اوچه تو نویسی خیلی خوندن نمیتونی خیلی که نیستی من نفهمیدم ترا نمیشه قول مردم میدین نویس خوشو چاپ کنه نویسه باید رفتیم رقم 3 4 5 7 برادر از میکشیم 3 4 5 7 3 4 5 7 3 4 5 7 برادرای از کسی میزنه 3000 روبل اوشا باشه یا بار سو میگیم 1 2 3 4 5 6 7 8 9 یا بار میخونیم اکای سوراب رقم 3 و 4 2400 روبل داری اکای پاونی رقمی 5 2100 روبل داری اکای خسراو رقمی 7 1700 روبل داری برادرای از کسی میزنه اوشا رقمی 3 10 تا رقمی 4 20 تا رقمی 5 21 تا رقمی 7 12 رقمی 5 اکیه اکای پاونی گوش شوتا براجون 3000 دیگه داری بچه اوچه اوش شوتا رقمی 5 و 21 نویس اکای پاونی 5 پافتور اکای پاونی گاب نیست اکای سوروب جون گاب نیست براد جون گاب نیست اکای سوروب گاب نیست براد گاب نیست برادرای عزیز می نویسیم شیرو نه رقم رو اکای سوروب جون براد جون رقم تا میگیری شیر نر اکای سوروب پروستا برادر اینجا کم ترین اکای پاونیک درآمدگی بوده که پروسس مقصد این برادر گفته که سومش کمه در اونجا 3000 نستگی 300 برادر خونده به هم خاطر برادر از اما 2400 اکای سوروب جون برادر واسه ما دنوی سوم تا روی کنم تا شاده نبنویس اکای سوروب برادرای از یگان خوشمند دیگه هست اکای خسرو برادر رقمی 7 6 وای میگیره اکای خسرو 7 6 برای که پیری وای خفوه اکای خسرو پیر دا باشی بنویس بچه ها چه 7 6 اکای خسرو بودی برادرای عزیز می نویسیم رقم را شیرو نه رقم را می نویسیم رقم 1 2 3 4 خالیه برادرای از رقم 1 2 3 4 خالیه خوشمند مرحمت
برادرای از می نویسیم رقم را شیرو نه رقم 1 2 3 4 خولیه. Akay Muhammad Ali da. رقم 1 2 3 4 خولیه. برادرای عزیز کس جلن نورا مرحمت. برادرای عزیز رقم خولیه هست. خویشمن مرحمت شیرو نر. رقم 1 2 3 4 رقم 1 2 3 4 رقم 4 اکای سورو. رقم 4 اکای سورو. برادرای از می نویسیم رقم ها. رقم 1 2 3 اکای سورو جان خوش آمدی برادر بردیه. برادرای از رقم ها را می نویسیم شیروی نر. کسی کدام رقمی را بگیرم مرحمت. رقم 1 2 3 برادرها موندگیه شیروی نر. برادرای که وارد اجرات نمیکنیم بچه اوچا تسترش گیره. برادرها وارد مقصد وارد اجرات نمیکنند. خیلی کوی اشبکه ما شد مقصد و شتو بی اجرات کردیم برادر سما با همون خودید. رقم 1 2 3 برادرای عزیز. رقم 1 2 3 برادرای عزیز یگان خوشمن هست. رقم 1 2 3 در برادرای عزیز یگان خوشمن باشه مرحمت بدرویا. رقم 1 2 3 برادرای عزیز یگان خوشمن هست.
رقم میگیرم باز کنم. گاب نیست اکای سوروب گاب نیست براجون گاب نیست اکای سوروب قبول اکای سوروب گاب نیست براجون. برادر عزیز دیگه اجرات نمیکنیم. برادر عزیز برای دیگه اجرات نمیکنیم. اکای سوروب پروسا برادر مو خیال کردیم اکای پابلیک منی رفیق مو خطون ایسونده مقصد اکای پابلیک سم داشته مو سمی اکای پابلیک اجرات کردیم با همون خاطر براجون. اکای سوروب میفهمی که بچه های اوچای خیلیه. خیلی برادر دایی بارش کم ترک برادر جون اجرات کردیم اکای سوروب عذر زیور. برادرای عزیز می نویسیم رقمی 231 231. برادرای عزیز می نویسیم رقم را شیروی نه رقم را می نویسیم. رقم را می نویسیم شیروی نه کسی کدام رقمی را بگیرم مرحمت رقم 1 2 3 خونی های. گران اولی رقم را موندست یک کارته میگیرند. بله اکای سوروب جان خیلی اکای سوروب جان چی میکنی شید نر اکای سوروب کرو چی خیلی براده کدام شهری خودت کی؟ نه شهر خوی اکای سوروب نر فقط ضرورم رفته سی زنگ میزنم براجون اوود موشین نبروز رقم 1 اکای خسرو رقم 1 هم گرفت. اکای سوروب برادر رقم 2 3 تا میگیری؟ دو سه اکای سوروب 2 3 2 3 اکای سوروب خاطر هم میکشیم شیرو نه 2 3 4 اکای سوروب 900 رو مینوس کنیم 1500 دلار رفتیم خاطر هم میکشیم میشه رحمت برات کوس بهترین اکای سوروب جون بهترین شیر نر زنده باشی میکشیم خاطر را رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونیم اکای پابلی رقمی 5 4800 روبل دوری اکای خسرو رقمی 7 6
1800 روبل داری. اکای سوراب رقم 2 3 4 1500 پول داری. بچه اوچا کسی میزنه برادر آش شوا. رفتیم رقم 1 21 تا. رقم 2 22 تا. رقم 3 10. رقم 4 20. رقم 5 20. رقم 6 20. رقم 7 11. رقم 2 اکای سوراب با 22 براجان آش شواته 1800 روبل داری. رقم 5 اکای پاونی. اکای سوراب پافتور 2 3 4. اکای خسرو جان براجان چخالی کنیم رقم 1 7 6 تا براجان نگیری. اکای خسرو جان می نویسی شیر نر. اکای خسرو برادرم اکای جان در واتساپ ما بنویس. اکای پاونی شیر نر واتساپ دا بنویس. برادرای عزیز رقمی 1 6 7 اکای خسرو میگیره. میکشیم. اکای خسرو جان براجان 100 روبل. بچه ها چند نمیرسن 0 میکنیم. اکای خسرو 800 رقمی چنده 1 7 6 1 6 7 0 اکای اعظم جان براجان 300 روبل لدستی ما داری. بچه ها چه نویستگی در افیر نبرومده سبراجان 300 روبل لدستی ما داری. اکای اعظم جان پول دومدگی عبرتون. رقم خولی شوی رقم میتین تا شیرنا. خود برادرو پافتور رفتیسین. اکای پاونی در واتساپ من نویس نمبر کارتا پارتا پول تا روی کنم. گاب نیست رحمت اکا گاب نیست. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای سوراب رقمی 2 3 4 2400 روبل داری. اکای پاونی رقمی 5 4 و 500 داری. اکای خسرو رقمی 1 6 7 0 برادرای عزیز کسی میزنه و شوا 1800 روبل. رفتیم رقمی 1 22 تا. رقمی 1 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 اکای خسرو 1800 روبل. بچه های اوچه داری و شواتا 1800 با 22 برادران و شواتا. پافتور اکای سوراب گاب نیست. اکای سوراب جان پافتور شیر نر می نویسون. اکای سوراب رقمی 2 3 4 2 3 4 پافتور 1 7 6. اکای پاونی براجون رقم میگیری بچه های اوچه. اکای پاونی
2400 روبل اکای سوراب داره. یکی مزار داره. روبل رقمی اکای پاونی رقم 5 برادر از خاطر هم میکشیم. 5 اکای پاونی رقمی 5 500 4 500 4 200 دورا میکشیم خاطر را. کسی میزنه برادرها 1800 روبل اوش باشه. برادرای عزیز کسی میزنه اوش شوه. یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. یا بار بخونیم. اکای سوراب رقم 234 1,500 داره. اکای خسرو رقم 167 900 روبل داره. اکای پاولی رقم 5 4200 روبل داره. کسی میزنه برادرها شوا 1800 روبل. رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20. برادرای عزیز رقم اکای سوراب قطعی رقم اکای پاونی برادر 54 و رای 22 ده. برادرای عزیز 900 روبلی کسی جلند داره مرحمت بدرویا. کی میدرویا؟ اکای خسرو بارد میدرو. یعنی اکای خسرو و اکای سوراب ریسکی برادر جان. اگر تو نویسه گوکی اکای خسرو میدروی برای 900 روبلی های بگو برای که افیرشون قفویه. برادرها هیچ که نباشه خواهش من قرطر هم میکشم. در رقم 4 و 5 میکشم. رقم 7 اکای خسرو. تمام برادر رقم 7 اکای خسرو. کسی میزنه برادرای عزیز. حال بیسته برادران نویسیم اینجا در شکل نامتونه. رقم 4 اکای سوراب رقم 4 1500 روبل داره. رقم 7 چند قدر اکای خسرو 900 روبل داره. 9 میشه 9 7 نی رقمی 5 4 200 داره. برادرای عزیز کسی میزنه و شاشروی نه رقمی 4 5 7 دم میکشم خاطره. کسی میزنه 2200 روبل برادرها و شاشا. چهار پنج هفت 4 5 7 4 5 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قرطه برادران من اینجا میستا. رقمی اکای سوراب رقمی 4 1500 روبل داری. اکای خسرو رقمی 7 00 اکای پاونی رقمی 5 4 200 داری. برادران کسی میزنه و شو رفتیم. رقمی 4 21 تا رقمی 5
10 رقمی 7 10 اکای سوراب 2100 روبل براجون آش شوتا برادرای عزیز بر رقم 4 برادران 21 قطعه اکای سوراب 2100 روبل برادر داره می نویسیم رقم را رقم را می نویسیم شیرای نر کسی پفتار بنویسه پفتار اکای سوراب رقم 234 برادرای عزیز می نویسیم شیرای نر کسی کدام رقمی را با میگیرم مرحمت اگر خسرا وقت درآمدنی باشی بچه ها چه مرحمت سوم نداری براجان سوم پرتو مرحمت برادرای عزیز می نویسیم شیرای نر کسی کدام رقمی را میدرو مرحمت رقم 1 5 6 7 برادرای عزیز می نویسیم بله برادرای عزیز کسی میزنه و شو رحمان براجان باشی برادرای عزیز می نویسیم شیرای نر اکای پاونی براجان پاس کردنی باشی در واتساپ من نویس برادر پاس کردنی باشی براجان در واتساپ من نویس سوم ترایی کنم شیری نر سوم ترایی کنم بچه های اوچا اکای پاونی با فکرم نویسون دکی هم میبینیم برادرای عزیز می نویسیم شیرای نر برادرای عزیز می نویسیم رقم را شیرای نر برادرای عزیز می نویسیم شیرای نر رقم ها را می نویسیم برادرای عزیز کسی کدام رقمی را میگیرم مرحمت نویسه
برادران عزیز می نویسیم شعر و هنر. کسی کدام رقمی را میگیره مرحمت رقم 1 5 6 7. ما پس بدتر میدونم برات. گپ نیست اکای سروب جان، گپ نیست. گپ نیست برات. برادرای عزیز می نویسیم شعر و هنر. رقم را می نویسیم. برادرای از رقم را می نویسیم شعر و هنر. رقم 1 2 3 4 5 6 7 خلیه. برادرای عزیز می نویسیم شعر و هنر. می نویسیم رقم را بچه اوچه. کسی کدام رقمی را میگیره مرحمت. می نویسیم شعر و هنر. برادرای عزیز می نویسیم شعر و هنر. رقم های خالی هست برادران نویسی. اکای ازم جون کدام رقم گیرم تا شعر نه کدام رقم گیرم تو نه.
برادرای از رقم ها را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را میگیرم مرحمت بنویسه. رقم ها را می نویسیم. شیروی نر رقم یک برادرو اکی اعظم برادر ضعیفی نبرومد سر رویش رقم یک اکی اعظم میگرفته سم هفتگی کبی کی سر میشه اکی کبی بب دو چهار اکی فیروز برادر دو چهار اکی فیروز بکن برادرای عزیز با خوشمند باشه مرحمت چرا نه قابل جان 600 روبل اکی قابل جان آمد چرا نه کدام رقم میگیری رقم 3 5 6 7 کدام رقم میگیری اکی قابل جان گرفتم اکی فیروز بگ گرفتم براجان رقم تا گرفتم اکی قابل 3 و 6 3 و 6 برادرای از رقم 5 و 7 دگان خوشمند هسته برادرای از رقم 7 و 5 برادرای دگان خوشمند هسته برادرای از رقم 7 و 5 دگان خوشمند هسته برادرای از می نویسیم چرا نه رقم 7 و 5
1800 برادر جان، 1800 روبل برادر عزیز میشه. 1800 روبل، 1800 روبل میشه. 50 فکای سوروب. تمام گاب نیست برادر، اکای سوروب گاب نیست برادر جان. 50 فکای سوروب. اکای سوروب جان سوم تا پارت و چای و چای. تمام برادر از قرطه را میکشیم. کسی میزنه 1800 روبل برادر اوشا وشا. کسی میزنه 1800 روبل برادر اوشا وشا. رفتیم. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. برادرای عزیز ابر سمو را میخونیم شیروی نه. 00 اکای فیروزبک رقم 2400 اکای کوبی رقم 3600 اکای سوروب رقم 75 00 برادر کسی میزنه برادرای عزیز اوشا 1800 روبل. رفتیم. رقم 1 20. رقم 2 11. رقم 3 21. رقم 4 10. رقم 5 10. رقم 6 3 کرول. رقم 6 3 کرول برادرای عزیز. رقم 7 22. رقم 6 کی بود؟ رقم 6 اکای کوبی برادر 1800 روبل اوش شوتا. اکای کوبی اوش شوتا. 1800 روبل اکای کوبی اوش شوا برادر با 3 کرول. رقم 6 می نویسیم برادرای از رقم را. شیروی نار کسی کدام رقمی را بو میگیره مرحمت. رقم را می نویسیم برادرای عزیز. می نویسیم شیروی نار رقم را می نویسیم. اکای کوبی اکای سوروب اکای فیروزبک اکای ازم جلانی باشه مرحمت برادرای عزیز رقم را گیرین. پفتور باشه پفتور نویسین. کی اکای ازم باشه اکای اعظم رقم 1 برادرای عزیز. اکای اعظم 3 5 6 اکا گم نیست برا جان. 3 5 6 اکای کوبی اکای اعظم برادرو در افیر می نویسد. کامنتارش نبرومده است شیروی نه. من اینجا واتساپ در نویسونده است که رقمی 1 بگی مدا برادر عزیز برای کی برادر جانمون. بله بله اکای جان 900 روبل میشه. کوبی رقمی 3 5 3 5 6 900 روبل دلار. اعظم رقم 1 3 2 4 2 4 اکای سوروب برادرای از رقم 7 اگم خوشمان است. رقم 7 اکای اعظم سمود اومد بچه های اوچه اکای اعظم سمود اومد.
0 tamam. شو آمد سمش 0 برادرای از رقم 7 یگان خوشمان هستی؟ برادرای عزیز رقم 7 یگان خوشمان هستی؟ چه اکا 6 بعد توز 22 نمیشه بله اکا جان 22 میشه شعر نقل نکیم 3 کرول بود برادری عزیز رقم 6 3 کرول بود اکای کوبی 3 کرول بود براد 6 برادر خودش توقع آمده بود 6 12 میشه 12 های براتون همه اکای بختیار برادرای عزیز کیه اکای بختیار کیه علی خان امو 3 کرول برادر اکای علی خان شعر نر مترا یگون چی نمیگم بچه های اوچه تو گفزن باشی براجون واتساپ ما در نویس شعر نر تو مرا گفتی سی اکای علی خان تو همین سوال ما در جواب تو مرا گفتی سی مترا زبرکری واد نکرم اکای علی خان یکیم براجون اگر مرا گفتی سی باشی شعر نر دیجا یازنکوی آمدی چی بچه های اوچه تو دوخ داشته باشی براد واتساپ ما در زنگ بزن برادرای از رقم 7 کی میگره رقم 7 رقم 7 بله اکای سوراب جان یا برادر ما اکای سوراب نمیدونم شاید خود مرا ندونی برادر جان ما پیش برادر دایفیری خلی بدم دایفیری برابانی بدم برادر ای خلی را برادر بسیار دیدم مقصد یا ادوری که از نمیتونی خلی رو پروی اودم برآمدند آخه گپ داری واتساپ ما در زنگ بزن بچه بچه نخو مردک ای پشتی مردک برادر تو دایفیر چی می نویسی تو دای نه واتساپ ما زنگ زن اخی ما ترا مردک دگون نمبرای ما کو با جوی نیست نمبرای ما من همجا دام واسه در بولم ذکر پیت کده گیای ایکی بو رقمی 2 برادر عزیز رقمی 2 ایکی رقمی 2 برادر جان رقمی 7 موندگه اکای بختیار خودتی برا جان چرا در پیر نمینویسی شیر نار سمود آمدگه برات رقمی 7 موندگه این چوه برادرای خلیج لیسای اکای اعظم یا برادر دیگه مون اکای کی بود اکای معروف بود در کامنتر یا می نویسن نمی برای نویستگیش من هیچی نفهمم نگوستی ها اکای کوبی زنده باشه اکای کوبی برادرای عزیز شعر نر می نویسین برادرو رقمی 7 موندگی های
برادرای عزیز رقمی 7 موندگی بگو تلفنش. بیان برادر نه برد زنگ زنم یک کم دا. این تلفنش دیگه نمیگیره که این تقامون در وای نویسم در که رقمی 2 را بگی میگه رقمی 2 را اکای سوراب گرفته گه اوخی. الو سلام علیکم اکا. اکای بختیوری نکا. اکا جون رقمی 7 مونده شیرنا رقمی 2 را اکای سوراب گرفته گه. چو اکا جون در ایفیر نمی نویسین؟ رقمی 7 میگیرین؟ گاب نیست مایش راما. رقمی 7 یک کمون میگرفته. اکای بختیور در رقمی 7. کسی میزنه باردارای عزیز و شواشیرو نر کارتا را میکشیم. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. اکای اعظم قطعی اکای بختی و باردارو اگر یکی کامنتاریاتون نبروید چه خیلی که اکای کوبی گفت تلفناتون یا پریزک روزکا تی باردارو سوز میشود. میخونیم اکای کوبی رقمی 356 900 روبل داری. اکای اعظم رقمی 100. اکای سوراب رقمی 24 00. اکای بختیار رقمی 700. برادرای عزیز کسی میزنه و شوا شیروی نر کسی میزنه و شوا برادرای عزیز. رقمی 1 10 تا. رقمی 2 10 تا. رقمی 3 21 تا. رقمی 4 21 تا. رقمی 5 12. رقمی 6 11. رقمی 7 11. برادرای عزیز رقمی 3 و 4 کیه؟ اکای کوپی قطعی اکای سورا برادران واره کرده. رقمی 3 21. رقمی 4 هم برادران 21 واره شده شیرو نر ده هر دوتون کشم. اکای سورا قطعی اکای کوپی ده هر دوت کشم برادران قرطرا یکان خوشمه باشه مرحمت نکیم نباشه ده هر دوتون کشم شیرو نر حق نمیگیرم عباره برادران 1800 روبل کسی میزنه و شوا. اکا جون وارش لگه شیر نر واره 900 روبلی میدروی یا کمون رقم 1 پفتور میگه. حالا که عطفه 93 دو رقم دا میکشم. رقم 2 و 3 دا میکشیم. اکای سوراب جون همینجا شیر نه مقصد نویس ختم با خوب میشه برادری عزیزم. دو رقم دا رقم 2 و 3 دا میکشیم. 1 2 1 2 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 خطا کسی میزنه برادرای عزیز 1800 روبل توزیع شود.
رقمی 3 اکای کوبی 900 روبل داری. رقمی 4 اکای سوراب 00. برادر عزیز کسی میزنه و شما رفتیم. رقمی 3 11 تا. رقمی 4 21 تا. اکای سوراب برادر و شاته 1800 روبل داری. کسی میزنه برادرای عزیز اوشا می نویسیم. رقم 1 پافتور اکای ازم. رقم 1 پافتور 2 و 4 اکای سوراب. اکای کوبیس رقم 3 و 5. اکای کوبی اکای سوراب جان برادر عزیزم. اکای صاحب جان رقم 3 را برادر یگان رقم دیگه گیر. اکای کوبی در رقم خودش پافتور رفته سر برادر عزیز. رقم 3 اکا رقم خودش اکای کوبیا. رقم 3 اکای کوبی خاطر رقم 5. اکای سوراب جان اکای صاحب جان یگان رقم دیگه را گیر. کوبی 3 و 5 300 روبل دورا. رقم 6 اکای صاحب جان. اکای صاحب جان سوم تا پارتو. برادرای از رقم 7 درگام خوشمند دیگه هست. رقم 7 درگام خوشمند باشه مرحمت. رقم 7 خولیه. رقم 7 تا برادرو کی میگیره؟ رقم 7 برادرای از خولیه. رقم 7 اوکی. نول نول. اکای صاحب جان سمود آمد. رقم 7 تا برادرو کی میگیره؟ خاطر کشیم. رقم 7 رقم 7 رقم 7 درگام خوشمند است. رقم 7 هم اکای کوبی. اکای کوبی 00. کاسه میزنه برادرای عزیز اوشوا. یا با کارتا رو میشوریم. اوشوا. بله بله اکای کوبی جان کاسه میزنه اوشوا. اکا جان تا سهر اگر اودان باشه تا سهر افیر میره.
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم چرا نه اکای اعظم رقم 100 اکای سهراب رقم 24 1200 روبل داری اکای کوبی رقم 357 برادر جان 00 اکای صاحب جان رقم 600 برادرای از کسی میزنه آش شود کسی میزنه 1800 روبل رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 10 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 رقم 4 اکای سهراب رقم 2 رقم 2 برادر با 22800 روبل آش شوه این اکای سهراب آش شوه اکای سهراب آش شوه تبرک گاب نیست اکای کی جون گاب نیست اکای کوبی گاب نیست برادر جون برادرای از رقم ها را می نویسیم و علیکم السلام اکای واسه خوش آمدی برادر جون رقم 3 اکای واسه علیکم السلام برات خوش آمدی اکای واسه سوما پارتو برادر جون چی شد گذشت بازی بله اکای سهراب جون بازی میره تمام اکای واسه جون اکای سهراب راجون 1800 براجون خودت زدی شیر نه رو شوتا اکای سهراب خودت زدی برا اکای سهراب براجون بعد دیگه نمیدونم اینمی نو قارتای که اخیران کشیدم براجون خودت زدی شیر نار قارتای که اخیران کشیدم براجون خودت زدی خوردی دیوانه میکنیم افیرا گاب نیست اکای حبیب تجه خوش آمدی برات گاب نیست اکای سهراب براجون خودت زدی برادر عزیز رقم تمام 2 و 4 اکای سهراب رقم 7 اکای عزیز واسه برادر 00 300 روبلت آمد برادر عزیز اکای از جان سمتا پارتو براجون رقم 7 اختار سمتا پارتو شیرنار برادرای از همه کسا خوش آمده شیرو نه رقم 165 خولیه رقم 165 300 روبله 1800 روبل بگیری شد کسی خوشمنده مرحمت برادرای عزیز
برادرای از رقم 156 خولیه. رقم 156 کدام خوشمنده مرحمت. رقم 156 برادرها خولیه خوشمند و مرحمت. شیر و نر می نویسیم رقم را. اکای بختیور 300 روبل اومد. اکای بختیور یا تلفن تان پیرزا گفتی اکا جون در افیر بود روین. رقم 5 رقم 5 اکای بختیور برادر عزیز. اکای بختیور مونه هیچ باید نشده استایشا کمینتر. رقم 5 00 اکای اعظم. اکای اعظم براجون. اکای رقم 1 اکای سمندر. اکای سمندر خوش آمدی براجون. رقم 1 اکای سمندر. رقم 6 برادرها کی میگیره؟ برادر همی اکای اعظم ده زنگ زنیم برای که سوم نپرتیم. برادر سومش اومده است هیچ جای نشسته. رقم 6 اکای سوراب. رقم 6 هم برادر اکای اعظم. اکا جون در افیر نام شما چیه؟ میبرم که عزیز شماه نباشم برادر. رقم چنده میگیره؟ رقم 6 اکای سوراب بودیم. رقم 1 میگیره اکای اعظم برادر سومش نپخته. رقمی اولی بسته. رقم 3 گفته. رقم 7 بگی گفته. رقم 7 میگیره. رقم 7 و اکای رقم 1 و رقم 7 میگیره. 1 نباشم رقم 1 شما می نویسیم تو جواب نیست. رقم 1 نیست. اکای رقم 7 برادر اکای عزیز سوم تا میپرتوی. اکای عزیز رقم 7 سوم تا میپرتوی. اکای عزیز سوم تا میپرتوی شیرنر. رقم 7 اکای اینجا چی بازی نفهمیدم من. سوم ندارم چی تری میشد. اکای سمندر شیرنر روز ختم در اومدگی بیدی بچه بچه همیجا با امروز هم خیلی گفته بودی برادر. امروز 3 بار ما طرف همونده بودم خیلی نه برد گه اکا جان خوش آمدی. اکای بار میگم تا برادر سر رقم 300 روبل چند رقم میگیری مرحمت از رو 800 روبل بگیری شای برادر عزیز. برادر اکای عزیز برادر رقم 7 میگیری شیرنر. اکای عزیز و رقم 7 میگیری شیرنر رو نمیگیری. نگیری برادر همون کسی که گیره رقم 7. رقم 7 برادرو کی میگیره؟ رقم 7 اکای عزیز نویسته کن رفت. برادرای عزیز اکای واسه رقم 7 میگیری. رقم 7 اگه خوشمند باشه مرحمت برادرای عزیز قرطه را کشیم. واسه گاب نیست اکای واسه جان برادر سوم تا پرتو رقم 7 اکای واسه تمام برادر اکای واسه رقم 7 برادر داخل نویستم.
سم میروزی. تمام اکا جان گپ نیست. اکای سمندر شیر نه رقم یک دابنو گرفتگی هم راجون اکای ازم گرفت. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای واسه جان راجون سوم تا تسترک شیر بچه رو چه اوشا بله اکای سمندر اوشا براجون بله اکای واسه برادر سموش اومد 0-0 برادرای عزیز با دقت تماشا میکنیم رفتیم یک بار میخونیم اکای واسه رقمی 73 0-0 اکای سوراب رقمی 246 2100 روبل داری اکای بختی و رقم 500 اکای اعظم رقم 100 برادرای عزیز کسی میزنه اوشا شیروی نر رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 3 برادرو کی باشه رقم 3 اکای واسه 1800 روبل براجون اوش شوتا 1800 روبل اکای واسه و 21 برادر اوش شوتا اکای واسه اوشا رقم 3 و 21800 روبل برادر از کسی میگیره کدام رقمی را مرحمت می نویسیم رقم را می نویسیم اکای واسه رقم 1 اکای سوراب رقم 2 4 2 4 اکای واسه شیرنر رقم 1 برادر رقم اختار نمیگیری شیرنر برای کیالی برادرها یکی و فکر مو اکمو نگریف رقم 5 6 اکای محمد علی گام نیست اکای محمد علی 5 6 رقم 2 4 اکای سوراب رقم 1 اکای واسه اکای محمد علی رقم 3 اکای سوراب رقم 3 برادرو اکای سوراب رقم 7 کی میگیره شیروی نر رقم 7 رقم 7 برادرو یگان خوشمن است اکای واسه رقم 7 میگیری رقم 7 خوشمندان مرحمت اکای محمد علی سمود آمد براجان 0-0 برادرای عزیز رقم 7 موندگه خوشمندان مرحمت رقم 7 رقم 7 کی میگیره شیروی نر خرطر کشیم اکای بوسه گیری مرحمت براجان نگیری یگان برادر دیگه هستش خوشمند برادر رقم 7 بگیره
بله چند پول اکای بگیری شای لایک بگیر اکای مرادبک خوش آمدی اکای مرادبک هفت گیر تمام اکای مرادبک هفت گرفتم اکای مرادبک سم تا پارت بچه اوچه برادرای عزیزم سمی اکای مرادبک بیا سر میکنیم اکای از جان نکشیر نر مقصدی پیروات کنی کنه برادر اگر رقمش پس کنه اما اکای مرادبک برادر سم دوم چیر نر قرطه میکشیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه و چهار و پنج و شش و هفت اکای سوراب رقم سه دو چهار 1200 روبل داری اکای واسه رقم یک 1500 روبل داری اکای محمد علی رقم 5600 داریم اکای مرادبک رقم 700 داریم برادرای عزیز کسی میزنه و شو ادو رئیس روبل رفتیم رقم یک 20 رقم 2 10 رقم 3 22 تا رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 3 رقم 3 اکای سوراب 1800 روبل دیگر بچه های اوچه داری آش شواته برادر اکای سوراب 2000 رقم را می نویسیم شیروی نر کسی خوشمنده مرحمت پفتور اکای سوراب گب نیست براجون پفتور می نویسیم برادر عزیز کسی پفتور نویسه رقم 5 اکای واسه رقم 5 اکای بختیار برادر رقم 5 تا نمیگیری اکای واسه میگیره اکای محمد علی پفتور اکای محمد علی و اکای واسه یکم رقم دیگر اگی رقم 5 6 اکای محمد علی ای برادر عزیزم یکم رقم دیگر اگیر رقم 1 6 برادر عزیز رقم 2 3 4 اکای سوروبای برادرای عزیز پفتور رفته سای برادرای عزیز پفتور رفته سای اکای واسه براجون اکای محمد علی یا رقم نیست برادر عزیز رقمی چنده میگیری شیر نه رقم 1 6 باشه نه 1 6 اکای واسه برادر رقمی چنده میگیری رقم 1 تا میگیری رقم 1 اکای واسه رقم 5 6 اکای محمد علی
پافتور برادر گفتی پافتور نه نویستم تا اکای محمد علی اکای واسه رقم یک شگریف برادرای عزیز رقم 7 کی میگیره رقم 7 موندگی های اکای عزیز برادر جان سومتا پارتو ریسکی شیر نه سومتا ریسکی پارتو این رقم 7 گرفتم تا پارتو سومتا برادران رقم 7 کی میگیره شیروی نر اکای چک تا در واتساپ ما پارتو اکای عزیز با نام خودت برادر با کدام نام کدام نام چی میبیا با کدام نام پارتوفتی اکای عزیز جان با کدام نام پارتوفتی نویس عزیز تمام اکای عزیزم اومد تمام اکای عزیز جان سمود اومد اکای عزیز سمود اومد برای جان کارتا را میکشیم کسی میزنه برادرای عزیز اوشاشا 1800 روبل 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونیم اکای سروب رقم 2 3 4 2100 روبل دوری اکای محمد علی 5 6 0 0 اکای واسه رقم 1200 اکای عزیز رقم 700 رفتیم رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 برادرای عزیز رقم 1 قطعی رقم 6 برادر واره 900 روبلی کسی خوشمنده مرحمت بدروه رقم 1 و رقم 6 برادر واره 21 ده برادر واره کرگیان کسی خوشمنده مرحمت واره ده بدروه 4 واره تمام رقم 4 اکای سورو رقم 1 اکای واسه رقم 1 دوره 4 1 دوره رقم 6 اکای محمد علی کسی میزنه میدونم اکای محمد علی میدونم تبراجون رقم 1 اکای واسه رقم 4 اکای سوروب درومه رقم 6 خودتی براجون 3 رقم برادرای از رقم 1 4 6 را میکشم کسی میزنه 2100 روبل برادر جان اوش شوشه کسی میزنه 2100 روبل برادر اوش شوشه روی نه رقم 1 4 6 را میکشیم
وره برادرای عزیز وره اجداد نمیکنیم. وره اجداد نمیکنیم. شیروی نار میکشیم خاطر ریسکی. یک چور شش. یک چور شش. یک چور شش. یک دو سه چور پنج شش هفت هشت نه ده 11 تا. من اینجا میستم میخونیم. اکای واسه رقم 1200 روبل داری. اکای سوراب رقم 4200 روبل داری. اکای محمد علی رقم 600. برادرای عزیز کسی میزنه 1200 روبل آشوا. رفتیم رقم 1. رقم 1 33 تا. 33 تا برادر رقم 1. رقم 4 11. رقم 6 20. رقم 1 اکای واسه برادر جان 2100 روبل دیگه داری برادر جان آشوا تا. رقم 2 3 4. تمام 2 3 4 2 3 4 اکای سورو. رقم ها را می نویسیم. رقم 2 3 4 اکای سورو. یک و 5 اکای واسه. یک و 5 اکای واسه. برادرای عزیز یگان خوشمند دیگه هسته. رقم 6 و 7. رقم 6 و 7 یگان خوشمند هسته. شش بگی گفته اکای کی باشه کنی بینیم ناموشه. اکای اعظم رقم 6 بگی میگه. اکا جان سوم تا پارتو گاب نیست گرفتم اکا رقم 6 پارتو سوم تا. رقم 6 اکای اعظم. برادرای از رقم 7 کی میگیره؟ رقم 7. رقم 7 موندگه یگان خوشمند باشه مرحمت رقم 7 بگیره. رقم 6 برادرای عزیز یگان خوشمند رقم 7 یگان خوشمند باشه مرحمت رقم 7 موندگی های. رقم 7 کی میگیره؟ برادرای عزیز نویسه. رقم 7 خوشمند باشه مرحمت رقم 7. رقم 7 برادرای عزیز یگان خوشمند هسته. رقم 7 برادرای یگان خوشمند 7 گیرنش.
акай Суроб ҷон 7 гир. Тамом акай Суроб гап нест. Акай Суроб 0-0 брат. Картара мекашем шерои нар. Як, ду, се, чор, панч, шаш, ҳафт, як, ду, се, чор, панч, шаш, ҳафт, як, ду, се, чор, панч, шаш, ҳафт. کسی میزنه برادرای عزیز 1800 روبل برادرها باشه باشه. یه بار میخونیم. اکای سوراب رقم 2 3 4 7 0 0. اکای بوسه رقم 1 و 5 2700 روبل داری. اکای اعظم رقم 6 0 0. برادرای از کسی بزنه 1800 باشه باشه. رفتیم. رقم 1 20 تا. رقم 2 21 تا. رقم 3 20 تا. رقم 4 21 تا. رقم 5 22 تا. رقم 6 31 تا. رقم 6 31 تا. رقم 7 31 تا. برادر رقم 6 و 7 برادر واره کرگن 31 ده برادر واره کرگن. کسی خوشمنده مرحمت 900 روبلی بدروی برادر. رقم 6 و 7 اکی رقم 6 اکی اعظم رقم 7 اکی سورو برادر عزیز واره کرگن. کسی خوشمنده بدروی اکی بوسه جلندی باشه اکی جان بدرو برادر 900 روبلی واره. رقم 3 اکی واسه برادره از خاطر را میکشیم. خاطر را میکشیم برادر از رقمی 3 6 7 برادرای عزیز 3 6 7 برادران میکشیم. کسی میزنه و شود. رفتیم 1 2 3 4 5 6 برادرای عزیز دهمش کشیدیم. چرا نه روز زیاد برادرها یه بار دیگه ازش میکنیم. برادرای عزیز یه بار دیگه میکشیم. دهمش کشیدیم برادرای عزیز روز زیاد. رفتیم رقمی 3 6 7 برادرای عزیز میکشیم. 3 6 7 3 6 7 3 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خارطه این همجا میسته. یه بار میخونیم. اکی سوراب رقمی 7 0 0 اکی اعظم رقمی 6 0 0 اکی واسه رقمی 3 1800 روبل داری برادرای عزیز. کسی میزنه 2100 روبل آش باشه. شیرو نر ادوشی میبرداریم. رقمی 3 22 تا. رقم 6 20 تا.
رقم 7 11 رقم 3 اکای واسه براجان اوش چهاتا 2100 روبل دیگه داری. رقم را می نویسیم برادرای عزیز، رقم را می نویسیم. رقم 3 با 22 برادر اوش چهاتا. برادرای عزیز رقم را می نویسیم. شیروی نر پفتار باشه پفتار نویسید برادرای عزیز، پفتار باشه پفتار می نویسیم. دو و چهار رقم 2 و 4 اکای واسه رقم 2 و 4 3 و 300 دورا. برادرای عزیز می نویسیم با شیروی نر رقم ها را می نویسیم. رقم 2 و 4 اکای واسه برادر رقم 1 3 5 6 7 خولیه کسی خوشمنده مرحمت شیروی نر می نویسیم. رقم ها را رقم های خولیه هست برادرای عزیز می نویسیم. رقم های خولیه هست برادرای عزیز می نویسیم. شیروی نر کسی خوشمنده مرحمت. رقم 1 اکای منصور بیگ رقم 1 و 3 برادر هر دشا میگیری. اکای منصور بیگ رقم 1 و 3 هر دشا میگیری براجان بنویس. ایلی رقم 1 ایلی رقم 3 یادش برادرای عزیز. مقصد اکای منصور بیگ بنویس برادر جون. چه مصبور اکای مراد شیر نه رقم 1 میگیری یا 3 یا هر دشا میگیری براجان بنویس. رقم 1 تمام براجان. رقم 1 و 3 تمام 1 و 3 اختای براجان. برادرای از یگان خوشمند باشم مرحمت. رقم 1 3 5 6 7 رقم 1 3 5 6 7 خوشمند هستی. رقم 1 3 5 6 7 برادرای از یگان خوشمند باشم مرحمت نویسا. رقم 1 3 5 6 7 برادرای از یگان خوشمند است. رقم 1 3 5 6 7 برادرای یگان خوشمند است مرحمت بنویسا. می نویسیم شیروی نر خوشمند و مرحمت. رقم 1 3 5 6 7 رقم 1 3 5 6 7 برادر یگان خوشمند هست مرحمت. 300 روبل برادر و 1800 روبل ویگریشه کسی خوشمند مرحمت شیروی نر نویسا.
کسی کدام رقمی را میگیره مرحمت برادرای عزیز می نویسیم. برادرای عزیز می نویسیم رقم را. شیرو نه رقم را می نویسیم. چی گپ اینجا؟ اکای سایدامیر خوش آمدی براجون ترینکه رفت شیر نر سر رقم برادر 300 روبل 1800 روبل دیگری شای برادر عزیز جلانی باشه اکا جون مرحمت شیر نر بنویس رقم تا 300 روبل برادر سر رقم چند رقم میگیری مرحمت. برادرای عزیز می نویسیم رقم را. شیرو نر کسی کدام رقمی را میگیره مرحمت برادرای عزیز نویسه رقم شو. رقم را می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت برادر رقم های خولی هسته مرحمت نویسی. واسه اکم چند دارون اکای واسه جون برادر رقم 3300 روبل داری 3300 روبل داری. اگر رقم 2 و 4 با برادر تگی 2 و 4 اگر برادر مقصد رقم 2 و 4 هم اختر با 3300 روبل دیگه داری برای جون. اکای سایدامیر رقم 1 3 5 6 7 برادر خولی اکای سایدامیر جلانی باشه مرحمت اکا. شش بگی تمام براجون رقم 6 من نگرفتم. اکای سایدامیر براجون نمره واتساپ کارتا برای بالا ذکر پیت کرگه با من اجازه نویستگی آید. برادرای از یگان خوشمند دیگه هست رقم 1 3 5 7 خوشمند باشه مرحمت رقم 1 3 5 7. رقم 1 3 5 7 برادرای یگان خوشمند باشه مرحمت اکای بختیار 300 روبل اکای بختیار 300 روبل برادر عزیز
300 روبل 1800 روبل ویگریشه برادری عزیز. چند قرطه میگیری مرحمت. رقم ها را می نویسیم شیروی نر. کسی کدام رقمی را میگیره مرحمت برادرای عزیز نویسه. برادرای عزیز می نویسیم 300 روبل. اوکی سعید امیر رقم 6 برادر اومد. رقم 6 300 روبل دوره. برادرای عزیز رقم 6 اکای سعید امیر 300 روبل دوره آمد. سموش اکای رقمی 1 3 5 7 برادران موندگه خوشمند و مرحمت. دست جدن دوره مرحمت برادرای عزیز می نویسیم. می نویسیم رقم را شیروی نه رقم را می نویسیم. کسی خوشمند مرحمت. اکای سعید امیر سمود آمد برای جون آمد سمود. Добрый человек, раками 3 شمشد گاب نیست اکای شمشد گاب نیست. رقم 3 شمشد برادر سمتا پارتو. برادرای از رقم 1 5 7 موندگه خوشمند مرحمت. اینا نو اومد اکا جان نو اومد. تمام اکای شمشد جان سمود اومد. برادرای عزیز میگیریم رقم 1 5 7. رقم 1 5 7 برادرای یکم خوشمند هست شیروی نر 300 روبلی. نه نویسیم اکو می نویسیم.
می نویسیم اکو کسی کدام رقمی را میگیره مرحمت برادرای عزیز نویسه رقماتون. رقم 1 5 7 موندگی ای. رقم 1 5 7 برادرای عزیز کسی خویشمنده مرحمت. رقم 1 5 7 برادرها 300 روبلی کسی جلندو مرحمت. برادرای عزیز اگر گوید در 4 قرطه کش برادر در 4 قرطه میکشم 1000 روبل برادر کسی میزنه او شوشد. 200 روبل برادرها میگیرم 1000 روبل کسی میزنه او شو. اگر گوید کش میکشم برادر عزیز فرق نداره. اینجا اکای واسه 2 قرطه داره براد امورم گپ زنه. برادرای عزیز رقم 1 5 7 برادرها موندگی خویشمند مرحمت. رقم 1 5 7 می نویسیم شیروی نر می نویسیم رقم رو. رقم 1 5 7 برادرها موندگی ای. اکای بوسه نمی اکای دجامشید بعد این بازی 250 روبلش کرد. اکای دجامشید شیری نر بازی 250 روبلش چکلی برادران اکای 50 دیگهش برادر چیه 300 روبله برادر اکای 50 روبلی و بود نیمه کده گردیم شیر نر 300 چیه 250 چیه بچه های چه اکای سیدامیر برادر رقم گرفتن دما ممکن نیست بچه های چه رقم گرفتن دما ممکن نیست برادری عزیز. اکای دجامشید برادر جون یکم رقم گیرو بچه های چه برادرای از رقم 1 5 7 موندگی خویشمند مرحمت. می نویسیم شیروی نه رقم را می نویسیم برادرای عزیز رقم 1 5 7 موندگی هیچی نمونده. اکای کوبی سلام علیک خوش آمدی اکای کوبی برادر اکای کوبی رقم 1 5 بگی تمام اکای کوبی جون رقم 1 5 اکای کوبی شیر نقش آمدی.
رقم 7 برادران کی میگیره؟ رقم 7. رقم 7 برادران موندگی خویشمند و مرحمت. اکی کوبی برادر 1800 روبل اکی کوبی اومد. کوبی رقم 1 و 5 1800 هفتی برادر جون 1200 دیگه دوری. برادرای از می نویسیم رقم 7 کی میگیره؟ شیروی نه رقم 7 گیره قرطه را کشیم بچه اوچه. رقم 7 کی میگیره برادران؟ قرطه را کشیم. رقم 7 برادران موندگی هست. رقم 7 کی میگیره؟ شیروی نه رقم 7. رقم 7 برادران نویس یگان خویشمند باشه. رقم 7 علی خان. اکی علی خان روزی خوب خوش اومدی براجان. رقم 7 اکی علی خان روزی خوب بگی گپ نیست. اکی علی خان روزی خوب براجان. اکی علی خان خوش اومدی. اکی علی خان او براجان یا تا بنام خود در اومدم تحقیراتی کرد که بله برادرای از کسی میزنه و شوم. اکی علی خان جو سوم تا پرت و شیر نریس قاطر کشیم. سعید امیر اوش شوه کسی میزنه. بله برادر اکی سعید امیر کسی میزنه برادر جون اوش شوه. کسی میزنه برادرای عزیز اوش. اکی علی خان سوم شما برادرای عزیز اوش شوه. رفتیم. 1 2 3 4 5 6 7. یه بار میخونیم برادرای عزیز. اکی واسه رقم 2 و 4 3 و 300 داری. اکی سعید امیر رقم 6 300 روبل داری. اکی شمشاد رقم 300. اکی کوبی رقم 1 و 5 1200 روبل داری. اکی علی خان رقم 700. برادرای عزیز کسی بزنه و شوه چسبیده است. اکی کوبی براجون. اکی سعید امیر شاید برادر اینترنت خود باشه. ایمو چوت که رفته سر براجون من هم تماشا کردیستم. این همینجا من هم برادر تماشا کردیستم بفیرار. برادر ها افیر چوت که قرطه را ہوی کنم. افیر چوت که تمام شد. رفتیم رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 30 تا. رقم 3 12. رقم 4 20. رقم 5 22 تا. رقم 6 11. رقم 7 10. رقم 2 اکی واسه براجون رقم 2 اوشا برادر با 30 تا 1800 روبل دیگه داری.
رقمو پفتار باشه برادرها، پفتار نویسه. رقم دو بسیطه براجان آشو اکای کوبی پفتار. تمام برادر اکای کوبی پفتار. رقم 1 و 5 اکای کوبی پفتار. اکای سایدمی رقمی 6. رقم 3 پفتار شد. تمام براجان اکای شم شد. رقم 3 پفتار اکای شم شد. رقم 3 برادرای عزیز اکای واسه همگی اکای واسه بنویس. اکای واسه اکای واسه 2 و 7. رقم 2 و 7 اکای واسه برادرای عزیز. رقم 4 کی میگیره؟ رقم 4 سوم رفت. تمام براجان سوم اومد. اکای شم شده برادر سومش اومد. اکای شم شد سوم اومد براجان. رقم 4 کی میگیره برادرای عزیز؟ رقم 4 موندگی های. رقم 4 کی میگیره؟ رقم 4 برادرای عزیز. رقم 4 موندگی. یگان خویشمن باشه مرحمت. رقم 4 شم شد. تمام براجان رقم 4 هم اکای شم شد. اکای شم شد 300 روبل دیگه پرتو بچه بچه. تمام اکای شم شد جون براجان پرتو 300 روبل دیگه براجان خاطر را میکشیم. اکای شم شد 0 0 امراد اومد 300 روبل. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. یه بار میخونیم. اکای کوبی رقم 1 و 5 600 روبل داری. اکای سایدمی رقم 6 0 0. اکای شمشاد رقم 3 و 4 0 0. اکای واسه 2 و 7 4500 روبل برادر جان داری. کسی میزنه برادرای عزیز و شما رفتیم. رقم 1 10. رقم 2 21. رقم 3 22. رقم 4 11. رقم 5 21. رقم 6 21. رقم 7 10. اینجا برادر رقم 3 اکیه. رقم 3 اکای شمشاد برادر 1800 روبل داری. بچه بچه شاد اکای شمشاد.
رقم را می نویسیم. شیروی نر. بله اکای شمشاد اومد سمود. اکای شمشاد جان اوش شوا 1800 روبل براجان. رقم 3 برادر اوش شوا. واسه رقم 2 اکای سایدامیر پاست 5-3 کوبی. اکای کوبی رقم 5 برادر. اکای کوبی رقم 5-3 اکای کوبی. برادرای از اکای واسه رقم 6 هم برادر میگیری. رقم 6 هم اکای واسه. رقم 4 و 7 اکای شمشد 4 و 7. اکای شمشد 1200 دوره. برادرای عزیز رقم 5-3 اکای کوبی گرفتگی های لبای اکا لبای یا کجون این من اشتیاق رفته من اینجا من ایفیر تماشا برادرای یگون تشغال بسنه دارم. شاید همونجا شما سیوی هستون بزی و من اینجا هم برادران اشتیاق تماشا دارم یگون تشغال بسنه که استه نه من در من اینجا من ایفیر تماشا که هستم اینجا شتا یا سوزای میگه من اینجا اکای واسه نه سوزای دروی بینیده مایل شکر گم نیست. برادرای عزیز رقم 4 و 7 اکای کی گریب اکای کوبی. رقم 2-5-3 اکای کوبی گریب. رقم 2-6 اکای واسه گریب. برادری عزیز اکای شمشور 4 و 7 برادر رقم 1 کی میگیره. رقم 1 همه طرف هم موده افتوبک اکای کوبی جان نصیب راجان تقدیر های بچه های رقم 1 کی میگیره. رقم 1 خولی های. رقم 1 دیگان خوشمن است های. رقم 1 دا رقم 1 برادرو گری قرطه را کشین. رقم 1 یگان خوشمن نیست شیرو نه. رقم 1 رقم 1 برادرو یگان خوشمن باشه مرحمت. رقم 1 برادرای عزیز رقم 1 موندگی یگان خوشمن باشه مرحمت 300 روبله. رقم 1 شمشد تمام راجون. رقم 1 هم اکای شمشد هم می نویسیم. قرطه را میکشیم شیروی نر. کسی میزنه برادرای عزیز 1800 روبل برادر اوش شود. کسی میزنه اوش شود. بله اکای کوبی جان بله اکا کسی میزنه اوش شود. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونیم. اکای واسه رقم 2 و 6 3 و 900 دوری. اکای کوبی رقم 5
300 اکای شمشاد رقم 147 برادر 900 روبل داری. برادرای از کسی میزنه و شو 1800 روبل. رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 اینجا برادران رقم 3 قطعه رقم 4 باره شدگی 900 روبلی کسی خوشمنده مرحمت بروی اکای کوبی قطعه اکای شمشور برادران باره کرگن کسی خوشمنده مرحمت بدروی برادر رقم 3 و رقم 4 900 روبلی برادران باره کی میدروی اکای بوسه میدروی شمشاد رقم 4 برادرای عزیز اکای بوسه میدروی برادرای نمیدروی برادرای دهمی دو آدم کشم اکای بوسه برادر نویسوخیاچی اکای بوسه برای که برادر حق گپ زن دوره برادرای از اکای بوسه با کی اجدا تمام برادر اکای بوسه بده اکای بوسه ای بیرون یگان خوشمن باشم مرحمت دو کس میکشم نباشم اکای بوسه میدروی 900 روبلی برای اکای بوسه چی نویس نه های نویس براجون کش تمام براجون میکشم کسی میزنه برادر همو 1800 روبل لوش شود خوشمن نباشم میکشم از 12 13 14 15 قرطه برادران من اینجا میسته اکای کوبی رقم 300 اکای شمشد رقم 4 900 روبل داری برادرای عزیز کسی میزنه و شود رفتیم رقم 3 21 تا رقم 4 10 رقم 3 که اکای کوبی برادر جان با 21 اوش شما تبرجون 1800 روبل داری بعدی واره برادر رقم رو می نویسیم شروع نه رقم رو می نویسیم رقم رو می نویسیم بعدی واره برادر رو کسی میتونه کدام رقمی را بگیره میدونه ایرا با هم خاطر برادر رو نویسه رقم رو رسکی 4 و 7 اکای شمشد 4 و 7 اکای شمشد یکم نویسیم برادر از می نویسیم شروع نه رقم رو می نویسیم اکای کوبی زنده باشی براتون شمشد اکا اوش برادرای عزیز رقمی اکای کوبی کدام رقم هم میگیری شیر نه اکای کوبی جان نویس 3 و 6 اکای کوبی 3 و 6 3 و 6 الور 200 روبل دوره
بله بله براجون اکای واسه جان براجون دیگه برادر نمیگی خطا لبکه رقم 5 تمام براجون رو میبینیم رقم 5 رو میبینیم اکای اعظم جون سمود اومدگی شیرنر گاب نیست برات رقم 5 گرفتم تا مالیش رقم 5 اکای اعظم برادرای از می نویسیم شیروی نر کسی خوشمنده مرحمت اکای واسه نمی نویسی بچه او چه نمی دروی اکای واسه کجا رفتی رقم 1 و 2 برادرای اون کس میگیره رقم 1 و 2 رقم 1 و 2 برادرای یکم خوشمند است مرحمت برادرای عزیز اکای واسه با فکرم رفت اکای واسه برادر ولی هم اینجا باشی بچه او چه اشید اکای واسه بعد سب نوشته کنی اکا 300 اکای واسه 300 شکل میبینیم راجون خیلی باشی پلد رفت واسه برادرای از رقم 1 و 2 یکم خوشمند است شیروی نه رقم 1 و 2 رقم 1 و 2 برادرای یکم خوشمند است صد برادر پافتم تا چک تا برادر ول دواسه بود میپرتم اکای شمشود رقم 2 رقم 2 هم اکای شمشود گرفت برادرای عزیز یکم خوشمند گست اکای کوبی رقم 1 هم گیر اخی بچه او چه رقم 1 هم گیر در هر دت کشنو برادرای عزیز رقم 1 موندگه یکم خوشمند است رقم 1 دا اکای شمشود رقمی 5 اکای اعظم اکای شمشود رقمی داره گرفت نو رقم 1 اکای کوبی تمام برادر رقم 1 اکای کوبی کسی میزنه برادرای عزیز و شاشیروی نر قرطه را میکشیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای شمشود رقم 2 4 7 برادر 00 اکای کوبی رقم 3 6 1 900 روبل دوری اکای اعظم رقم 5 00 برادر از کسی میزنه و شو رفتیم رقم 1 21 تا رقم 2 22 تا رقم 3 10 رقم 5 10 رقم 6
11 رقم 7 21 رقم 2 اکای شمشاد براجان اوش شوات برادر 1800 روبل دیگه دوری اوش شوا رقم 2 با 22 برادر اوش شوات رقم 2 برادر با 22 اوش شوا 1800 روبل دیگه دورا رقم را می نویسیم شیروی نر 5 6 اکای کوبی 5 6 برادرای از می نویسیم اکای شمشود نویس رقم تا اکای شمشود رقم می نویسیم اکا جان یا چک تا پر روی کشت من نام تا ببینم اکا مقصد به نام کی اومده چک یا چک تا برادر جان یا نمود روی کشت نامت باشد همون چی نامی خودت برای که نام یا برادر سوم روی که گفته ایفیر دو کس بوده واتساپ نیستونده که ما در روی که با برادر با چک و کدیم روی کدیم اوه چک ها برادرای عزیز یگان خوشمند دیگه نیست رقم 1 2 3 4 7 برادر 1 2 3 4 7 یگان خوشمند نیست 1 2 4 7 اکا شمشود برادر سمت را برادرای عزیز می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیرم مرحمت برادرای عزیز نویسی رقم 1 2 3 4 7 برادر خولی های برادرای عزیز رقم 1 2 3 4 7 برادر خولی های خوشمند مرحمت
برادرای از می نویسیم شروع نه. برادرای عزیز همه که زنده و سربلند باشه شروع نر نباشن برادرها ساعتی 11:30 یا 11 مسکو دا با افیر برادرها سر میتیم. اکی کوبی دوت سایب ما بچه اوچه نیست نویس اکی کوبی دوت سایب ما نیست براجون سمتا پارتون 900 روبل داری اکی کوبی دوت سایب ما نیست برادری عزیزم سمتا پارتون همه کسا زنده و سربلند باشه بعدو یکون یکیم ساعت با افیر میشه یکی نشد بعدی سهری ساعت 11 مسکو وقتی براجون زنده و سربلند باشین همه کسا. بله بله اکا جان در همین نمره واتساپ اکا کوبی نویس اکا جان معلش الان نگهبانی همتون